WEA with MEA, and we are here at Bellagio Hall to welcome the Honorable Younadam Kanna, the Secretary General of the Assyrian Democratic Movement and Iraqi Parliament member. Please watch the show this evening. It's going to be extremely informative. We will discuss the latest crisis updates, and he will give us the inside information on what is happening in our homelands that you all have been waiting for. This is Nahrain and Wea. We are here at Bellagio Hall in the city of Warren to welcome the Honorable Younadam Kanna, the Secretary General of the Assyrian Democratic Movement in Iraq and also a parliament member of the parliament in Iraq. And we are also have here Dr. Zakaria Khalaf, and he is the Secretary General of the Arab American Congress. And we wanted to ask him a few questions. And Dr. Khalaf, how do you feel about this event? Do you feel that this is a good movement, a good start to the motives and the missions that the indigenous people of Iraq, the Assyrian, the Christians, how do you feel that this may positively affect? I have a lot of respect to the Assyrian community back home and in the United States. They are always active and always looking for their past. They're remembering their good history they have. Everybody should respect that community because there's been a lot of civilization back home. Unfortunately, what we're facing now in the Middle East, that we're having some people ignorance. They're trying to destroy all what we have, good history, with mosaic society from, you know, Assyrian, Christian, Arabic, Turkish. We've been living together door to door. We never had a problem before until we start listening to the other people outside of the country, not listening to our unity. Look, we are here in the United States, we are all united. Doesn't matter where we're coming from. Mm-hmm. We love each other. We work together to build this great country. But unfortunately there, we're destroying our home. I don't blame anybody. Sometimes they say, no, the fault is American. No, the fault is Turkish. The fault is Saudi Arabia. The fault is Iran. No, the fault is us. Mm-hmm. We are 350 million Middle Eastern living in one area. We believe in one God. We look like we speak the same language. In Europe, they have 150 religions and all of unity. They are united. They built things the country like here. How many religions you have here? Who cares what your religion is? But unfortunately, we're always trying to find something to make us staying from each other. That's right. Yeah. And Dr. Khalaf, how do you feel that we are able to, what are some strategies where we can preserve the churches of the East, the Chaldean Roman Catholic churches, the Syriac churches, you know, the indigenous people, now that they're coming close to an extinction? Do you believe that it is good to have an internationally protected safe haven? Because since 2003, they went from 1.5 million to under 400,000. So do you believe that we should put pressure on the administrations to have some sort of protected zone for them? Definitely. To be able to thrive Definitely. And preserve their language? Because it's really those part of that country, actually the original people in that country. We've been living together. So it's dangerous. We had the same convention in Lebanon like this, just to assure those people to should be saved, to ask all the world to come and save them. We're trying to save the minorities. I cannot call them minority. They are the original people in that country. Thank you. The original for that society. That's what I feel about them. It doesn't matter. You know, we've been living door to door with those people. It hurt me when I see somebody leaving the country. What's make different? What religion I belong to? I live in this country. I born in this country. You know, this is really dangerous. We have to educate more the people to assure. Daesh, ISIS now, I don't believe they're going to last those guys. Nobody's going to believe for them. Nobody, they are something like
something stranger is not going to be able to live in our community. Mm-hmm. For a while, they're going to destroy. We had before a lot of problems like this before. Mm-hmm. In Babel and all the other things been destroyed. Right. But it's the community is still there. The Assyria is still there. Where are they? They're still living. They're still asking for it. Yeah. So this is going to happen. But all what you do is educate the people more and try them to tell them exactly, to assure them they're going to be safe. Mm-hmm. We have to work all together to save those people. So is that we have to keep our unique society down there, or mosaic society down there. Yeah. So do you believe that this is a great strategy, is to work with unity to be able to support the Honorable Younadam Kanna from the Iraqi parliament, since he represents all of us there? What do you think are some good ways and good strategies to support him from here? Because as you know, he's based in Baghdad, and we try to support him all while we are in the diaspora. It's very important. United States, if the country would make decision to all the world, we designed the decision. We have to show the people down there, this guy have a lot of support here. Not only from Assyrians. From all of us, we should work together. Assyrians are part of the community. This guy represents me, I would say, as president or for Arab American Council or CEO for Arab American Congress, he represents me. Right. I would say that to everybody. He represents me like representing you. So we have to, all of us, show the people that we have, he has our support. That would make his things down there stronger. Then he would serve us more. We have to be unity about some good people. He's a good guy. I talked to him for a while. I heard a lot of things about them. Mm-hmm. And I want to thank you guys for inviting good people like this. Thank you so much. And I invite you for support. Trying. This is really is good things. I wish everybody would do the same thing what you're doing, guys. Thank you so much. Okay. Thank you very much. Thank you for having me here. Secretary General of the Arab American Congress. Thank you very much for your support. Thank you. Thank you very much. Thank you. Darwin Giles here at the event of the Honorable Younadam Kanna of the Republican Party of the, he's the vice chair of the ethnic majority. Correct. And Darwin, how do you feel about this event? Do you feel that this is a great asset to the community, that we are moving in the right direction? Well, personally, just representing the Michigan Republican Ethnic Vice Chair fashion of this event, I believe it is a step in the right direction being here, having Republican representation here, and also with me being personally a Christian, I believe the Middle Eastern Holocaust that's going on now is definitely of interest for me, and definitely being a supporter of the historic people of this area and within this particular region. And I believe we definitely should be here and bringing awareness and educating and making sure the community and the public is invited out. Thank you very much. And do you believe that our administration, our current administration, is doing enough to support the minorities who are also the indigenous people of Iraq, and they're facing complete annihilation? Do you believe that they're doing enough? And if they are, is it quick enough? Are they delivering the results and implementing the solutions quick enough? Absolutely not. I've been a huge critic of the Obama administration. First of all, not voting for him not once. And his tenure has proved why I did not vote for him, and the lack of support for the Christians in this area, allowing an actual Holocaust and a people to be wiped out completely. They're literally in the stake of losing all the historical evidence of their existence. It's completely wrong for this administration to not be involved and not to move swiftly on the behalf of the people of this area. So I believe it's definitely something that we should definitely stand up and protest and show our disgrace and our lack of respect for, you know, not representing, you know, standing up for this atrocity that's happening currently. Absolutely. And what do you think are some of the things that our average brothers and sisters can do to place more pressure on our administration? Because as you know, we have quite a few countries now internationally that are acknowledging what is happening. Yes. And they're acting pretty fast. And they're also recognizing the genocide. We are currently remembering our 100-year genocide, where they massacred 750,000 Assyrian, Chaldean, and Syriacs. Correct. All in one genocide.
what are some of the things that we can do to make the United States act a little bit faster, because it appears that a lot of the countries in the world are waiting for the United States to act first for them to follow their steps. So these very big solutions that we are looking for, they're looking at the United States to act first. And what are some of the things that we can do to push that? Well, reaching out to your state representative, your senator, reaching out to as many contacts that you have through the media, even social media, developing successful grassroots movements to bring awareness to this will be also multiple steps that you can take. Waiting on the United States or the Obama administration to act would definitely be the wrong thing to do, since they've proven to not know how to handle foreign affairs within the best interest of those who have been allies with America historically. So we have to really take the right step in initiating the right ethical and moral decisions right now. This is a moral issue. This is not just a political issue. And we have to move in the right direction. Absolutely. And do you believe that, as you said, you know, this is not just a political issue, it's a moral issue. So do you believe that Democrats should also join in on this cause? Correct. And evidently this is such a huge crisis that we really need everyone. Correct. That, you know, we need our Republican brothers and sisters, we need our Democratic brothers and sisters, just because it might be just a few more generations and no one will ever hear our identity again. And you know, what can we do to also reach out to that group? Correct. Well, I mean, personally, I can't personally speak out on the Democratic side of things, but I can say this does seem to be a bipartisan issue in the case of Israel, in the case of the urban genocide and other places. So we need everyone that are moral, that are Christian, to come together and bring awareness to this crisis. That's right. That's right. Thank you so much, Darwin Giles. Thank you. We appreciate you. Thank you. And good luck to you. Thank you. We have Mr. Shekwani here joining us from the Assyrian Democratic Movement. How do you feel about this event? Well, I am very happy, and we need events like that, because Mr. Kanna just came from Iraq, and the people here, he wants to know what kind of life our people, our Christian people in Iraq are living, what's the situation there. So everybody is thirsty to hear from him. Absolutely. And as a very big leader in our community, and we appreciate you, how do you feel that are people doing enough here that are in the diaspora? Are they doing enough to support our brothers and sisters in Iraq and Syria? Well, to be honest with you, I don't think so, because there's our community here in Detroit, for example, it's about maybe more than 150,000, 150 to 200,000. And most of them, I don't think they are supporting in any way, mm-hmm. our people back in Iraq. If everybody support even in $1 a month, I think we're going to make big changes there. If $1 a month a person. But Absolutely. We're not doing it. Most of us, we're not doing it. Absolutely. And how do you suggest for people to get more involved? What can they do as, you know, member of the Assyrian Democratic Movement? What can they do to get more involved and to know more information about our people? As you know, like, we do have the website zawa.org. We have AssyrianAid.org. We have HelpIraq.org. I mean, they could definitely go to those websites, but is there something that they could learn more about politically? Because it appears that a lot of our people don't know the details of what's happening in Iraq. So do you feel that we should have more events like this to educate them more on the details and, you know, what's happening behind doors in Iraq? Well, first I blame ourselves before I blame anybody else. I think we have to work harder for them. Second, if there's people they want to support, they can come. They are welcome to come and work with us, not for us, for our people back home, for their relatives. They are living back home. So everybody, every effort is welcome to help people there. Absolutely. Yes, and the number of people we have in Michigan and Illinois alone might equal 800,000. So we definitely need them. I definitely agree with you, Mr. Shekwani. We need them to be more involved. Thank you so much. We appreciate you, and God bless you. Thank you very much. We are here to welcome the Honorable Younadam Kanna from the Assyrian Democratic Movement and the Iraqi Parliament. And we also have our Michigan chapter director here, Mr. Malhal Razouqi. Thank you so much, and thank you for providing such an amazing event and to welcome our leader of all Christians in Iraq. And are you happy with the turnout here?
We are very happy that he is with us today. It was very hard work today because there's too many people that want to see him. But he's explaining too many things that it's happening in Iraq back home, and all the missions that they are working with other people to create some kind of safe haven for our people. We are always working for that, and we hope that one day they will recognize us as indigenous people. Yes, absolutely. And do you believe that the governments are doing enough work to recognize us and to also support us as in having our missions? And what are some of the main missions we are shooting for by having these events? We are talking about Iraqi government, right? Yes. Yeah, Iraqi government, really, there's too many problems that they don't take care for the people that are migrated from all this area and they left without nothing. So they are not doing their job really good. But we are trying our best to help them, but still there's a lot of problems. Their problem is that they left everything. There has nothing there. And it is cold, and now it's warm, and there's no schools, nothing really. Still, food is not enough. Yes, and is the political movement, as the world, the whole entire world may know, is Christian-based and operated, and are they supporting it enough, as they know that they are indigenous, they are natives, and that they are facing this crisis that is almost completely annihilating them? Are the international communities doing enough to stop this extinction from happening when they know indigenous people are being wiped out? Really, till now, no one listening to our problem. We are a minority, they call us minority, when we are the real people from land. We are the owner of this land. We create a lot of stuff, whatever history. We create everything on this land. We love this land, but no one is looking on this area, which we are a minority, and there's a lot of forces, too many forces, that it's outside and inside to kick us out from our land. And that's what our problem it is. No one is listening to us. We are always crying and shooting, no one is listening. That's right. And we definitely, Mr. Azuki, do you believe that our people need to be more united? Because sometimes, you know, we can be our own enemy. Do we need our people to work together more into achieving these missions? Because it starts with us. Really, we like to be united, but there's nothing perfect. Like, I cannot be always perfect. They call this united. We are united to the cause that we want to keep us there. Everyone has his idea and mission, but it's all in the same idea that we need to stay there, not to migrate or immigrate to anywhere. But when there's no way, so what they should do? Either they die or they kill them or abuse them, and then they left. That's what's happening. Yes, and I definitely agree. And do you believe that people need to learn more about the political movement and what the Assyrian Democratic Movement is actually doing and what they've been doing for years? You know, what are some of the ways we can educate them more on what this movement is about so they understand our mission and what, you know, we are shooting for? Our people, they need some money. We need to create a safe haven with our people to defend our area. Plus, we need our people to talk about that, talk with everyone that can help us. Because really, we are very weak, because this is more 1 year, 2 years, thousands. Let us say, I don't want to say thousands, which is real. Let us say the 100 years that all this CFO and 1933, they chop us and they kill us and we are always on the run. When we are going to stop? That's right. What is the important thing. If we don't look at our history and learn from it what's happening, and other people to help us to stand and talk about it until someone recognizes that we have some justice to be given to us. Amen. Absolutely. Mr. Manhel Razuki, the chapter director of the Assyrian Democratic Movement, thank you so much. Thank you very much, and thank you for MEA. Thank you, MEA. We have Mike Razuki here from the Suraya National Federation joining us to meet with the Honorable Younadam Kanna. Mr. Razuki, how do you feel about this event?
Well, it's good to be here to see one of our fellow who is in the Iraqi parliament coming to visit Detroit. And we met him before, and he's one of the our people back home who was fight for our rights there. So we're very happy that we hear from him, not hearing from media, which is never the media will be everything correct, but he's in the area there where he know what's happening there, that he can give his thought for us to know what's for our nation, especially in those difficult days for all people there. Absolutely. And do you believe that it is very important for our people, regardless of what church they belong to, whether it's the Chaldean Church or the Church of the East or the Syriac Church, do you believe that it's very important that we all remain united and become more united to support him and push him to as much as we can, because he politically represents us in Iraq as we're fighting for our rights? How important do you feel that it is for us to support him? Well, you know, for us, we know that all those churches, Chaldean, Assyrian, Syriac, we are one nation. That's right. For Mesopotamia, which is about 3,000 years old there, and then when we'd be a Christianity and belong to different churches there, mm-hmm. that doesn't have any difference between me and other people which spoke not, same mm-hmm. language, same mm-hmm. heritage. So it's time now. ISIS, when came to Iraq, it doesn't distinguish between Assyrian or Chaldean church or something. They know there is a cross there. Mm-hmm. They kill people. They force them to convert or been killed. Mm-hmm. So if one of our people is fight mm-hmm. for us, doesn't matter who is there, who is Chaldean or what church he is. Okay. We have people, we have kids been killed, we have all that. So we have to be united. Mm-hmm. There is no way not to be united those days. There is no way. Absolutely. So this is the time for our people to show their unity behind any person. That's any right. person there who is working for us, regardless where from where he is. Absolutely. Yeah. And what are some of the things that we can do to help? Like, for example, your organization, what does it stand for? What are some of the things, the missions that you have? Well, you know, we are a civil, one of a civil organization here in Michigan since 2004. Mm-hmm. We have one of magazine which called Hammurabi, mm-hmm. which in Hammurabi we have pages or some part of it in our old language, mm-hmm. Syriac. Called Chaldean or Assyrian, mm-hmm. and we have some pages with English and some in Arabic. Our organization, we need to educate our people, especially the young ones. They came with the different culture and everything to start there to know what's our message, opinion, heritage. Absolutely. And everything. So for our side, anything is happening there, we support that one. One of them is the NPU, which is organized now. Those people, they want to stay there to you know, defend our mm-hmm. people there, our church, after been later when the ISIS been kicked from Mosul and those areas. So we support that. Absolutely. The one support we can do it here is by, you know, funding. Mm-hmm. So we collect some funding for them to keep those people, you know, stay in the land, mm-hmm. not leave the land and came, you know, to the different diversity. Absolutely. So I think hopefully everything will be good for us. And thank you for yes. your channel to be, for your station to make Absolutely. That Absolutely. Thank you. Thank you very much, Mr. Azuki. Thank you for what you do. Yeah, thank you. Thank Bye-bye. You. We are so happy and so pleased to bring to you the Honorable Younadam Kanna from the Parliament of Baghdad in Iraq, and also the Secretary General of the Assyrian Democratic Movement, our leader, our pride in our homeland, here to give our people in Michigan the latest development and the updates on the crisis that is occurring against our people. Mr. Kanna, we are so happy to have you here. How do you feel about this event and how it's starting and you speaking one-on-one with our people in Michigan and the United States? How do you feel about this? Yeah, first of all, it's my duty and it's their right, especially when we are, Iraq is one constituency in the election, and I am obliged to come to tell them the truth because some of them elected me at least. Mm-hmm. So that's one. Second, we are here to address a speech in the United States Washington Institute of Peace and to meet some high officials in D.C. as well and to talk to our community what's going on in Iraq. And we will call everybody how to help us to stay there, what's going on there, how to help and how to support to get rid of the ISIS and at the same time to rehabilitate our country, destroyed infrastructure and to go on with reconciliation in the country.
So we are here for some reasons. First of all, I was in Chicago to join the French there. Funeral of the late Patriarch Duncan IV of Assyrian Church of East. Mm-hmm. And I am here to meet my friends and community as well, and I will be moving to America for 1 week more as well. That's wonderful. Yeah. And do you believe that the United States is doing enough to support you, since you are a leader and our people, the governments and the international communities, they know the crisis that we are facing, that we are facing extinction. And as a representation of our people, do you believe the United States is doing enough to help us? Yeah, first of all, we say to help us, who we are. You mean Iraq? Yes, if to it's help Iraq, the minorities. No, because America deal with the Iraqi government and with KRG. Unfortunately, not central authorities, not KRG. None of them is doing the enough job for us. And we appreciate the United States efforts in leading the international coalition to get rid of the ISIS. That's one very important. And maybe we call or we need that America to be patronizing the things there, the conflict there, not to be a part of the conflict between the small minorities, but some small components of that region, between Arab and Israeli, or between Kurds and Arab, or between Sunni and Shi'i. We need America to have a policy of patronizing the things there and to push for peace and stability. Absolutely. Thank you. Mr. Kanna, do you believe that? Can you please actually explain to the people why it's so important to have an internationally protected safe haven? Yeah, for sure, because we don't trust the situation there, and the last June of 1914 proved that they cannot, help, and they cannot protect our communities there, Yazidis and Christians especially, because from different religions and different, yeah. So we were targeted, and we are targeted, and we don't trust the forces on ground there. So we need support, international community protection, that's one. We need empowerment of the people of the community there on ground to take care of their villages and cities, small cities there in that region. And as the people know, that we have created our own military units. It's not our military, but MPU, not, yeah. Nineveh Plain Protection Units, which will become a part of National Guard in future very soon. Yes, yeah. So absolutely. We need help to stand and to be able to take care of our communities. And how close are we to establishing more support for NPU and actually more closer to our mission of the internationally? We are in the stage of coordination between us and KRG. We finished the coordination with Baghdad, and we will go on with coordination with KRG. That 1st Battalion, which is trained, very well trained now, is ready to go to the front to join the liberation of Nineveh Plain. Yeah. That's wonderful. Thank you so much, okay. Honorable Younadam Kanna. Thank you, and we are very looking forward to this event, and you can watch it today. وعزيزاً رفيق يونادم كنا سكرتير الحركة الديمقراطية الآشورية عضو البرلمان العراقي رئيس قائمة الرافدين فأنا دائما شوقني مايكروفون تأخوني يوسف شكوان تخاتل كامل اللقاء موه اللقاء بتاعه طبعا كله كيت أول مرة بشرحك موضوع أولي بصدق بتاعت أسئلة وأجوبة بس ما جانو خانة مبرمر مشينة له كله قمة قدم شارك وفل لنا حكمة مطالب حكمة فل مير داخل لك الخلاع عربي فك مختدوه جو سورة وحكمة مير داخل لك الصورة كمختدوه جو عربي فمشكلة لو صراحة ولهذا بدو دخل خوخة تابع عربي تابع سورة تابع انجليزي خاصة أسئلة المبعروت بأمل إشان تبوت مبعروت فمشينة كله خدا فردا خمدي كلك سبر تتشمق أخبار نشواتا دي لقو أفرع وأحوال أفرع دي خيلة أنا شا دي لدمر بيش خشيخة يقول لن جواب المقار ديا الإكنوات الأفرع وأحوال نشواتا دي لقو أفرع خشون أرخى ديا عزيزة ليت أرخى لقو بيتك اللي نشواتا دي القضية كل شيء نتخايك جو نضال وكفاح تزبط أوثان وتخيروث الأفرع
منشأت الأنقض الشام وتشوشو هي وخا من مؤسسين حركة الديمقراطية الأشورية وفنخل نضال السري قوم بيناتا العراق وكيدفوا خطورة ذهاب في الخانة الإطارة خامنيان رابع من لوي ديح وخورواتي بشلي ريغو سجون وبشلي عديمة نظام السابق نظام الصدام من شات الأربوت معنا ول شات خد شيء ويمشاركة جو كفاح المسلح دوية جو قرب يب شمال الأطرة وغزيل كل عسكرات التعامة وذا مني أنفال وفراو المتواتا كنا نكم خاهل بفر شات خد شيء مشارك له جو حكومة أقليم كردستان كعضو برلمان أول برلمان دبلي جو كردستان بطرح بشله وزير الإشغال والإسكان بطرح وزير الصناعة جو حكومة أقليم كردستان بالنسبة لبغداد حكومة العراق مشات تريل بوطلف مشوريلة من دي قماية بشوال عضو مجلس الحكم الانتقالي أو ممثل ديا دوية مليوس ريناش مجلس الحكم الانتقالي بطرح ثلاث دورات انتخابية والمشاركة بثلاثة دورات كفايز وكفايش عضو برلمان وعندك كنت كاوين منافسين أو حاصل أنا أصوات مش كبير أعلى أصوات ديان سوراي كرداي سرياي أتوراي أو حاصل مرتبة الأولى هو أصوات دياي فمن شرائط البرلمان العراق قلدها إلى هدام البرلمان من دخلنا لقبل ما يخلنا اللوخو ندوات ودورات ومؤتمرات دي المشاركة بقوي أن أمثة ديان أن عراق أن عالم أن بنيتة منطقة كبير إليه ليه بنت دمرح ليه كله بس دمرنده خكمة من نيك كرياتها والمشاركة مش كبيرة من تريسر مؤتمرات المعارضة العراقية قمشة التريل بطلب وعضو مؤتمر الاشتراكية الدولية بروما عضو مؤسس ورئيس مكرر للمعهد العراقي للسلام عضو رئاسة المجلس الوطني للسلم والتضامن في العراق عضو المؤتمر الوطني الموسع عضو مؤتمر القاهرة التحضيري للمؤتمر الوطني العراقي للمصالحة برعاية جامعة الدول العربية عضو مشارك في مؤتمرات عديدة لمنظمات المجتمع المدني مؤتمرات دعم المرأة العراقية مؤتمر بروكسل للفيدرالية مؤتمر طوكيو للفيدرالية مؤتمر دولي من أجل المرأة في الأردن مؤتمر الاقتصاد والتنمية للشرق الأوسط مؤتمر الأمم المتحدة في فيينا مؤتمر الأمم المتحدة لشؤون الأقليات في جنيف وهو أحد مؤسسي تجمع التنظيمات السياسية الكلدانية السريانية الأشورية رئاسة الكوكس البرلماني لنواب الأقليات في البرلمان العراقي للاجتماع بالاتحاد الأوروبي بروكسل عضو الوفد الرئاسي العراقي لاجتماعات الجمعية العمومية للأمم المتحدة عضو أول برلمان لحكومة أقليم كردستان عضو البرلمان العراقي منذ تأسيسه لحد الآن والفائز الأول بأصوات شعبنا رئيس لجنة العمل والشؤون الاجتماعية في مجلس النواب ممثل مجلس النواب العراقي في اللجنة التنفيذية للاتحاد البرلماني العربي ولحد الآن هاي بعض من النشاطات والمؤتمرات اللي يشارك بها فباسمكم جميعا أريد أرحب برفيق يونادم كنا سكرتير العام حركتنا الديمقراطية الأشورية وعضو البرلمان العراقي فليتفضل كيش خبي واشتام على اخون جود ايفنينج مخمر اخونا انه بقاره اسئله questions we in any language you want Kurdish Arabic in several languages I am ready I will answer and many accents خجي خت اشتام الكل اخون وبخلت بطلابغ المديم تخرت بريلا قد اتوالم خرزه تري خرزه خير لخا تري برامج خلينا بريلا قد متخيرا لن خنشي بخليته لن أثيوخ آخر يمكن بقريته إنه الماثل أخو طبعاً دينان أخوة حقيقة الكنشة وعلمة دين وأجبوثن إلى وحقو ثوخن إلى آثق آخر أقرتت أثرة رسالة أثرة مش مخلق لأخن وشمغ من أخن ممكن أو قشرة بالأثرة وقالوثة لازم لقطة جوكي دائماً أو حاضر حضيرة إشقالة يا مغذالي فسباب قمايا إيوا مشو تبتقوا خشت شناية قد يشوثة بطريركة مردنخة
الرواية تأثت بدن خط أطوراي أن اشتير خي من قمدة يا حادثة أمرخ USIP إلى Institute of Peace America وقرأينا قد أنا خي محاضرة هنا واشنطن بس دانا رثوة اللي طلع لي وضعت أمثق وأثرئي وراء بخربة لكن واثة سياسي بوراتيقاية أمني شينا لكن بر مبريل أي قد يشوت مرضن خي مجبور ويلن قد قبل خلا وآثخ ترثني أمرخلي نيشي وذخلي هم تبقى بعمدين هم شركة اختامه هم واشنطن دي سي وستيت ديبارتمنت تبقى بيه اختي لآن يطليبي أني ولدت الثيل آخر ديش نخبي أثرة أثرة طبعا كنت خم نخو أديو من فيسبوك وتويتر وإنترنت وموبايلات إليش قالوا ياو يوم إذ من كل دكتا وتي في ستيشنز ولا ياو لخو ريبورتز بس إذ ممكن خكمة من ديانة قد لينا بيشقلية يعني إلى خفات خريطة بالبربردة ممكن هوا بقارة جبوخن ممكن هوا أخني أمرخ لطلع لخن كالغ لدن صبوياتا لدن قضايا هالبد أثرى أمرخ لبوليتيكال بروسيس تخريتو تلال بطلاته أربع قد برل شلطانة رابا من دن أمرخ ل تيارات متشددة قريبة بعربي أن أمريكا إكستريميست شواوي ديوننا شق غير من يعني صداميست شواوي خلنا ثلاث ولا علاقة بصدام أنا شيء كله عكسين كل أمريوا we are fighting the occupier but they were lying they were not fighting the occupier but they were fighting the principles the blessed principles we adopt freedom human rights woman rights أن من ديانة أخني قبيلي النخاثة أني وهو ثريد قشواوي شواوي بلاشة ومن خيروثة زد قد نشي إيوة طلالي خمدي بلاطة من شريعة يعني خيروثة وديمقراطية إيوة تغيير حكم كلك بشني تقاسم السلطة والثروة يعني wealth قد داخل regions and federal system and federal fiscal ليوة باسم تطلالي لأنه أنا كبي بيشي بيشي وملكة بيشي والكرسي دياي والأبل أول سيستم تعراق لكشة وخشخة بيشي وبدية ومخيل براقالة دي كل أثروات عربية وزي لكم ما بريلي بيهي لأنه حتى آخر برود آيلند بري ولا مشاكل يعني هلا قد أمودي لكونتين فبين أمر أمديت بريلي بأثرة إيوة إخبلاطة نتيجة بلاطة دن بوليسيز قد لو بيش مخج من الطاوة يعني حسابات طاوة لو ويدي حساب طاوة ما حسبوها صحيح وبريلي منديت بريلي لش وقلا أي political process أز القامة لا شوق لا فريدم ديموكراسي هاي خمدي بسيم ما بالعكس مغزيلة خمدي رابة خربة أجا بشامن أمر أو خاجة أنا إلى أمر سياسي بلطقاية سوشيال اجتماعي وصيغة بتوديثة دينا إن جوانب خلنا بلطقاية يعني سياسي على أمر خلا بروكسي وورغو ريجن تاما أو كوتاشة تشعي ثنايا إلى برسلنا وشيء أخا من خبرة إلى إيران وشيعة منطقة دوبارة خلنا إلى سعودية وتركيا وشركة متعصبين متشددين ودول خلنا أردن ولا خلنا أو بلاشة أن أربسر دورة إلي بلاشة ذلك كلية يعني ومبشمنت إلا طبعا إلى مرخلة hostage of history أسر التاريخ يخسير يقتش عيثة فليل مصايا برقي من دو مرخ بلاغة أو خلاف أو إلى بريء من دانت موت الرسول محمد هل ذي بيشة يعني ناشي ليه أمريلا إن إلى شرارة حقيقة هي فأوخا التنتي إلى بروكسي وور بالمرخلة جلوبال أو المرخلة يعني سوبر باورز يوريجن سوبر باور الدنيا أمريكا برقلي كولد وور ليه برقلي كولد وور وهي تنتي مش ترخ لقى بريزيدنت أوباما بي صورة وصوت شكله همزمته طليبغ منه try to solve it peacefully, to diffuse this Cold War. Would you say there is no more Cold War? There is Cold War. Or Russia, Russia, خبرة, America, خبرة. وبارا بارد روسيا, الصين, وزايد إيران, وزايد شافيش. ومخ أمريكا وأوروبا وكله. طيبخ من أوباما قم كريميا, قم أوكرانيا problem بخا بسريو ماتا. مليس ودى diffuse peacefully and fairly. لب خيلة, لب تياب هروشان تغدادي. لب ريلة أومن دي. كنت خشاوي لقد داخل ما خي خاص أخرنا الأرى ينتعب لإذا تخور دي ونتيجة دي أن كونفليكت إلى براغو ريجين كونفليكت إلى براغو يوروب وممكن قدمي يمن بوما خلنا لك يدغيك سعودية وإيران ممكن نوطة نخذله إلى مصلحة
كونسيومر قا امريكا ينقحكم الدول خنده ان النقطه نخذ لي سعر دي اخا تام اكونومي بزنس زلة بيا سوسايتي بيش كبينه بيش متخلفين بيش تيروريزم اكستريميزم قبريثه بزوده بيشا اي لا مصلحه امريكيه ولا مصلحه اوروبيه فخمن جوانب امر خلا جيباني الدواء بلاشا كونفليكت الى بلاشا اقنومايا قد بيا يورب وامريكا برقي من دي هيمنه الروسيه غاز ونقطه قد برقي من هيمنه غاز روسيا وخنده الى خوران روسيا قال بتخي غاز قطر وسعوديه وشركه اثي بامان سيفلي اثي اورقه اسطنبول اثي اوروبا قد اثي او غاز قال مشغل بيله بشار اسد ما في خارج الرجيم خدش خورة خور تركيا خور سعودية ونخنة لها خد إيد أورسناي وخرا قد شقلي لأن بيسس أورسناي جو سوريا أنا إلى أنا بر بردر كله هيش خم نخون لهم زم مبديا يعني ميديا لهم زم مبديا لم بخشوا هم زم ميديا هاد خبتوها أبنتي لميديا مخد خوشة كل الدنان يعني أزي غزاي ما أتملن إن اللي أمري له خبرة وأول اللي بر بردر أول اللي حقيقة لأن صراعات جورة شخينة خرطة اتلاجول الوشتة اوفركوت اسلاميست اوفركوت اكستريميست اوفركوت خمدي خنا ملوشل وخرطة ناشي بسكينة قميدة واقل زيلة شوا مليون بنون سوريا اديو دلبة ثلا قمطرة لا تري مليون اشتماء الف عراقيين قمطرة لا نتيجة رونج بولوسيز قمدن خمس آية لم شخرب لبشار أسد لاش قل لقواعد الروسي بشتب شوبي ولا در الانفلونس السنة جو حكومة رول دي لا در وانفلونسد ايران يو 1 بشل 10 اور مور ذان 10 يعني يو رونج بوليسيز تاما بطلع يو رونج ريزلتس ان بوليسيز هاو دوز بالتا خارتيجه دوز ان بوليسي خلطه بلاط بتاع خلطه يعني اي الى نشان قط اي بوليسي خلطه قالك تخمنا امريكا وقالك تخمنا يوروب بحكم بوليسيز خاتي تو برينج بيس تو برينج ستابيليتي بكيف اورخت بيس ومشخل بايهم دي تو ريسبكت ذا ويل اوف بيبل اوف ذات ريجن أني شغل بيل رئيس دي شغل بيل رجيم دي بيش خرواتا بس بقى لك عليه سابرخ يونايتد ستيت هاولا سيم بوليسي دويد لك بلفاست قبل ذا جود فرايداي جمعة جمعة عظيمة وثيرا شلامة بالبروتستانت وكاثوليك مصيلة شمطلة قودة بالبرلين ما هو بارا لو بارا اديو مصي وذالي او قودة دي لقو غالف مصي وذالي سيم بروبلم بعراق سوريا شمطيلة بسبورت هالبد اول الى جلوبال ليفل الى سلايغو الارقى أخ أمريكا بروكسي وور بلاش ناشد أثرة طال أغدادي ليه طي أغدادي أنتي لا بلاش ما بلوش اللي أنا يدي أغدادي ليه بلشي أغدادي يعني أنا خروات أنا جو كل on all levels إتلا بزنس إتلا كل مديش قال يا أغدادي هنا فقير مسكين طال أغدادي يعني ليه طي أغدادي أنا جريك بلشي جريك خطلي فأو ليفل قمعي وغلوبال ليفل هم زملاء بدي سكند ليفل إلى ريجينال إلى دول الجوار ما وراء الجوار ان يعني الكونفليكت كله بديار الالن ان العرب اسرائيلي كونفليكت بديار سوريا بديار الالن الى انت السني الشيعي كونفليكت بديار الالن الى وخرطة ما بلوخ الى they invest this امرنا illiterate people تلا يعني متخلفين امرنا بعربي برميتو اللي بيزه وده دلت ليد بيبل تاما قد ما بلوخ الى يم مسكين فقير الى ين لتلا برميتا بشمت توديتا بشمت مسحابة بشمت مديان خيني وخاله ريش تقدري يعراق الى ثلاثه طلع كونفليكت طلع ستراجل اتلن ثلاثه صراعات وقام يا واون مرن مذهبي سني شيعي الى اوترا الى اثنيك الى قرداي عربايا دي ميجر البت ها يعني اثنيك كونفليكت الى ثلاثه الى كونفليكت ابل ان كاين هابيل قابل هابيل قابل بكل خبيث له بكل خ زون له بكل خملت له اي نورمال الى يكل خا قبله ايفن ويذن فاميلي كو خا قبا كو خا بيتوتا كو خا عائلة الى كونفليكت ان اي ليلة خا ريسك خا جلوبال بيس ين خا ايكونومي ين خا كل العراق اني لوكال سورة بس نورمال الى امني فاخني اخ عراق البت الى كومبوننت ميجر كومبوننت سنة شيعة قرداي مسجد الذي سورايا تركمان وممكن من ديانة زور زوري شبك وما شبك نخلي يزيد هاي طبعا من المنذية أخنا هالبنت من برب شو خلافة بريلي عراق أخنا جو قربية متخرقة إيوانو وزير ترسرش إني قم بغداد شو خلافة بريلي يعني خوتشي ولا التريل بطلاثة ترسرش إني لبزوزة بان أخوة قشرانة بتخي أخوة ورخاتة
لثو كوربشن تي لدي يا موجود إن برد شخلابة بريلة وشواون إذا بشطلة قبيثة ليه بخجبنا شوا أن سوبر باور أمريكاي وخين ليه بخجبنا لا external variable invisible factors influencing very negative go their process أنا قم مخروي لكل process أنا يأمرنا America allies in the region they cheated America they led them in wrong way go Iraq أو خارج Iraq شواوت Iraq that's why you يوم بعياشة most of them were kings of mafia يعني شامن أمرنا وخبرة بابشمنت إلى ليو مافيا إن kings of mafia بلاخة لا تولن أخني إبراهيم لينكولن قد جمع والن إلى كل regional leaders وهذا كنت خجانة بقراشة يعني فproblem العراقي وأي أساس ديا بلاطة ديا إلى victims أخني قميدة وأقله قم شماعة ما نيجي برلمان خبرة مري قم شيبيلة off record مري قد شال ديران خمسة ماشي النقمة ديو برقتلا 1514 وهل هدي نورة دي بياشلي ومودي لقيستي لقدو نورة بالهاية مسكينة وفقيرة من خابر ورقة وهالمندلي وهالبصرة مسكينة فقيرة يا لزورة بختاتة ين إلى هوستيج آيزيس أسرة ين إلى قطيلة ين بريمة ويا لزورة بريمة مبشلة مخرى بسرعة قيماتها يعني you can imagine مد وحشيوتا لورتا جاون تام قد دوقيلة إزيداية ألبي برشيلة جورن بختاتة خارب ما جورن قتليلة same location genocide بختاتة ويا لزور نبليلة خرطة برشيلة بختاتة من يبنونها من يلسورة يلسورة بشليلة ما تيلا قم يم ماتها مخليلة بيها زي كما باربارك هنا يعني مد برناشوتنا أنا بشمة توديتها بشمة ألاها والله أكبر واتخسي أبدية هنا آي لنت لشو لا بيها لا الله أكبر ولا إسلام كله إلى بلطة الكل مندي خرطة بتاتي وبتاتي يو أثر دي يعني يجي برميلن كل من يقتلق برملق إن في شمطة لا اتقد أو هذا أثر أثراي ألف شنة ثامنة أبا سايتي أنا قم من الناس سنايتي أنا بر من قم قم من أمويين بخلطة ويخرسي بيا ديا إيش خلي لقيت بيا عند ليه وصنم من عشان سقدي ولا قش شمطة له بروفيت محمد لين يرسس شيش مط مردودة شميطة وأنسى نم من سقدي وألا أختي إن أنا ناشي الأخبار مهم يعني لما راك أخش شموط الناي هل بدي وياي كفر كمان ناشي جدا يوتيوب إن فيلم إن أشرارة أرشد ياسين جورد خاط صدام حسين إلى ديلر ديام زبنان آثار جو اسطنبول تيو بالاسطنبول بالبيروت إن زوز بطاروس بدون آثار دي يعني هر قيور وبقى دنيا كلها فبين أمن إلى أجندة سيبا للإيجار قشري بدو أو سيبا مو بيت باني بيت برمت برمغلغار وبرامل أغلى شو أقرأ أنستيبل سيتويشن إجاب هدية جدية وضعت إيوخ هالبات من بر تريل بي وأربسر أسرة بي جون قد أمدي بريل بموصل موصل بلتة وقمنا بلاوة بشنة يعني كد يرخى من إشتهى الأسرة مليون دولار بجميعهم كممديتا آيسيس ليو شمو آيسيس أو ما إيوه الكايدة إيوه صداميست باثيست أن بيشانة صدامتي وجمديتها بخكامة behind the curtain كل خا دكتور كل خا صيدلي كل خا مرخلة بزنس مان كل خا جنريتر برقة كل خا بزنس أي أني بودي he has to pay إشتا مليوني مينيمم هل إسرا مليوني بيرخا مجمي ومديتها Iraqi authority central authority لم جمعوا even 3 مليون دولار أوردل إن أنا مجمي وأتخزوزة وقمان خك مناشي مش لانا يقوموصل بداية أو مدبرايلي زين اجاب خرطة اجتلا اتاك ولا الموصل مقام ودي اتاك ولا شميطة روخت اسكرديا انا سترايكت ودلي وهمزي مياتي خربل الاسكر همزي مياتي خربل هجمة مور اللي شمطة وايني لد البانا شويرة من ايزيس قد شمطي موصل اينا خمشة سر البي تام ايوا خمشة سر البي ايوا قدن دين متواتي قو موصل بيانا حاضر واجد ورة دلبلا شخم شقليلة يعني خا ديفيجن أربعة ألبي واجتماع هامرز وتريلرز وتانك كل أطنبيل يعني فيهيكلز أربعة ألبي اجتماع خاف ديفيجن خشتب بشكش وراد خد سر مليون بلوز طلقات مرخلا بشنقت مورتر بشنقت طب خشتا ايش خلايا بقية يعني خمدي وتراجدي قال مبالت موصل بارو بارو نخدي خبالت دشت الدنوي أخرا مخسوراية مرخلا شعب ديا خمتي موصل أربعة ألبي كل بطة رقلي
من أسرة بيرخا هل أسري بيرخا خكمة دويقة وخير بيشوا الشاسر قاسري أجد هي ولا أي فتوى ينبشت مسلمان أي بحر الجزية جوج مخا بحر مخلا ريشوخ إلا جوج عين ولا يوم ترى خلنا هل بت ملا دين أم صيل رقلة رقلة وبيشوا خا أسري تلاقي كل بدي هل تلاقي مش خشم تلاقي خمسة يوم دنا تينا شيدانة مونغوليست أنا مشتم لي أنا أسري خمسة خلنا قبل الجزية إن خلنا كل البرطلة آخر ترسرنا شقم شقلق لقو كركو قم تريرخي من ناشت موصل هلا لابري مهي ساعة من ناشت بيشو جي موصل قبيلة وجزية وآخر ناشت برطلة بغدادي عندي كاني خط لاي ناشي واش قليلا قم مدري قم تريرخي فبين أمر أمني بريلي قد أن تريقل بيشن جاي قامة لناقوشة مران دي موصل لأباج مخيا يعني ناقوشة أمران ودراوات دشت الدنيا لأباج مخيا قد تريقل بيشن تنگ تیمور لگت هلی جنگیز خان خشته آخه هولاکو خشته و کل اتیه نه این هر بی پیش لملت هر بلخت ل ادیو آشیت ادیا ای من دیبراله اینی خم دی لیل بیری بتوش ایتا او خجی با گی بتره آلمادین اگر رقله یعنی کل من موصل من دشت دنوی قربت امو اشتی ال بگناث سرای رقله من دشت دنوی متواسط دشت دنوی من موصل بیار دی هل بد بلکه بیلات و اینکه نخیشی و دخی نخیشی نبتمرن بتره خبره خاصة ما جورا قا تهوك وبيش جورا مني قاربل وخارتني خاني خبراسي أنا قا بغداد برتي أخني يا ويا لبا ونمصلو يا خك ما كل بتك قا بغداد وهذه بدلو بألف وكما كل بتك بغداد ألف وما خمسة أخ فإنا من تهوك وأربل بزود ما أربل خش جشريتا قد خشت دوق لكري بثواثة خارت غزيلة قد خلا زوزيلة مالي في برقلة جو أربل عنك ويا ألف دولار جو عمان تلما دولار برقلة زيلة عمان وبيزل لبيروت وخش لقى اسطنبول ها ف يعني بقلبت كل بته بيشتاق بدنا نطلع دكانه من تركي من برخلا لبنان وعمان ان نطلع شوباني شو من بغداد هالبت عنده هوك خشا كان واثها بيش بسيمه لا بيش خدينا ريفيوجي دي نريقه قمو سب من الدين قبو ذلك كونتينج مثواتي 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 يعني مثوات مدير الدوق ولا لا بكري بالزودة يعني أتصي أتصي قوم بل بيكري لا إيش خلي شغل كري منه بل كنت خلق أمه لي لندي يعني إن على المرابة إنتجريشن بري الخميلة بغدادنا يعني مور ريلاكس أنتينا بعنكا وأربيل أنا خاصة إيش مطلع مسكينة من زوزة ومصر وأنتينا بعمان وبيروت وأخيني بيشخر بوضع ديا قاعات الإيتات وسراديب في خي كنت قاع أربي كل بتة طلعت كل بتة أجزي إنفايرومنت أجزي أكسجين مشاكل فيروسات ومشاكل ديا سوشيال بروبلمز وغزيه كخرطة مدي أنا خيني خشت لبريقة كباب بطلع خمدي خينا مغزاة طعم خيشة وتازية وطعم خشب تم مطية لخا البت خا وسامه هو المطية لخا إنا بل كت خمسة قومة بليطة له بل كت أطش خمسة قومة بياش له جو بريشة تركيا إنا جو خوضة رابع مأساوي جرب جو برلمان رايد أوي متخك ما بوينز قد بيش قانونا أنت إينا قامة الرايد أوي أي كوميتي تينا لازم قد قيمي بواجبوتا دتري سالاريس آزي القامة اطلع خطوصة إن زبنتا وزوانتا دوكانت آيزيس كلها إلى إليقل ومنخش مخارطة بلطلة شميلو ألن جستس منستر منستري و برايم منستري كلها بلطلة ريزوليوشنز قد أن خينا ليلة ليقل زبنتا وزوانتا يعني لا تخمن خانا شاءت لبيتا بموصل ولا بزبنا ينزوينا أبخا خينا لزواني يعني بلاش يقول لك خالي شاقل لسه كنت بدل ديل بيدي بعش دينا خرطة وطولة جبتها وتزبنة يزبنة خيشة اللي بيها وقانون أيد يعني وإذا خدها قوانين بثر آيزيس يعني كتير من الطرة نون يعني نصارى يعني مشيخايا أو إلى ممتلكات الخلافة الإسلامية وراء هرهات خاين رافضة يعني شيعة ممتلكات إسلامية إنها لمسة قائد بزابنة وزابنة بوت هذا نقص خينا طلبلن قد جلدوته هاوي مش بديه empowering the community طبعا قد بس كله بقله هو a part of the security future يعني أنا جي هاوي قيمة شغلة طيني تشكر أنا أساسي وقت أخذن MPU ديان بريالن جلدوته قد هاوي ناطوره the national guard future national guard قد هدية إلى first battalion حاضر قد أز صالة الجبهة طريق coordination بغداد هدية وقت جودة stage coordination من أربيل قد آسي صالي شقلي شوبا قد هاوي شركاني جو ليبريشن يعني شركاني جو بوست ليبريشن باتخيطة طلب لن من انترناشنال كوميونيتي قد جلدوتا أورا جو شغلة هيرالن بروتكشن وهر هذا غزي طلب لن من إراكي أثوريتيز جلدي قد خرري موصل
يعني بين أمن أنا بيعطي طلبيها ومتى بريشر كل أخي شذا تبري لقامة ليلة أخذ بيخ بشامن أمرني يعني قد Iraqi government they failed يدنا humanitarian efforts لا منتيلون لا ودلون commission بريشتا خا commission خلنتا خا tragedy دي لبريتا قد هي national tragedy humanitarian tragedy دي لبريتا ودلون committee لما سقيهم باجيبوتا committee هو خا من دي زورا خا شو بزورا خا دانا كريثا لا قد خا disaster دي دلا اجا متخرالي دي جو راديو مري تخري كوبي كوبي مديتة اليابان جابان مخيلر ايرثكويك تخلى مديتة قيلون ان غاز بايبلاينز قدلة مديتة ولا نورا حريق انا قلت ثلاثه يرخي كل ايام التي وقب ثواثا مديتة خذت ثلاثيه البيبات ابن لو قال كل ورنقبات دي اخني ان اصرا يرخي بعد هيشم دي لويدي بدايه رايد اواي جو قنطر نزوقه طلب لنا من جوفرنر طلب لنا من ديك كوميتي جلدي قد أمو خمشي بعد يجي قنطر نزوعة هدية بل كت برخش بتخيتها برقي يعني إسرائيل بخير يلا برقي بر إسرائيل هي أمو خمشي بعد هلا قد ود لا إنفراستراكتشر هلا قد ميل تريلرز أنا كهرباء ميلا موبايل هومز مويا على بشتة تام تريلر خي مرة بخلطة غليطة أنا بلخلا فلوج أنا يعني إلى خسستم رابا لا بس ما لا هلا جو أطرا كوربشن رابا خلنا تلا كوربشن بلس تيرورست وين خا قد أني لين أشواق rule of order هوا جو أطرا لين أشواق stability هوا جو أطرا لين أشواق peace هوا جو أطرا خارطة جا discrimination تاتيا abusing power بتاعلا جو employment جو posts جو كل بندي أن كل إنا تاما كل خيال مخايخ لقد داخل ماسخ برق خمدهم دي أنا بل كنت همزم لي رابا إنا تماما من همزمياتي هالبت من برد أخنا بريلة أنا من ديان بريلة شوريلا بي تي فيز بقرايا انترناشنال كوميونيتي سبيشالي أمريكا إلى ريفر تو سوفا they have to take responsibility سوفا تيخوقع مغدا دي أنا مسؤولية بشكلي فشوريلا بربولي بي أربيل بغداد كربلا مني قمتا يو تي في سمزو مخو جل دي وورون أنا حجة بغداد أربيل مو إلى أطرى سوفرنتي which sovereignty أنا تري ألبي كيلومتر إلى أوبن 2,000 كيلومتر، all Syria border، all Jordan border، all Saudi Arabia border، إلى open قد terrorist، قد أنا extremist. هل هاد خزي شوبان خيني لتلا خبره هو شو منه؟ أم sovereignty هم زومتون. إن أجد تلاقم مكليلا مفلت أمريكا بغداد وشركة وثريت الأربيل. لا هذه خينا خدي أنا ترون تها وممنون دي نجي طنا من تنا. Because لمسة خاسكر بلشة لتلا air force spy. ولتلا intelligence service information. لتلا رابا من ديالي أمونيشن طلقات وبشنقة طوبة ومن ديالي لا ما سيبار شخ أسكر شوق من ديا إيه أسكر إلى أديو بشتشمطة يعني روخة ديو شميطة إيه أمرخ لعقيدة العقيدة الوطنية أمرخ لعقيدة العسكرية شمطة لا أو رابا سنة أو رابا شيعة أو رابا قرداية أو رابا عربية لا لا this is not the way يعني قد أطرى مرخطط لي فبتهاد غلمسة وأسكر إن تيلا فتوى إمام سيستاني مرجع شيعة إفتوى مكليلة أي شمطة إقامتها إن لاثيا وإفتوى تيوى سيبل وور سب مرة إلى جارك هوية أي شلم القانونة أي ميليشيا أمريك لها حجد الشعبي شلم القانونة الهجمة دتريه هوية كفائي لبكيبو خامل يناشي إلى رجست الشمة ويدا إنا لا يشقيل منه ترمال به بش خجل أنت رمال بي شلي من القانون أو تبالت عقلي أدخل خجمني تودي من دي سب إلى قانون أو إلى فتوى ترون تيه سب أكيد إلى خينا شماطة قانون يخ أطرى دور ويتلو إيه همنوتا بي دي مرجعية دي مجبور دي ما سيخينا جاوز فأين مكليلة أو شمطة ودروا أوبوزيت ديركشن خارطة انترناشنال كواليشن وره يقصد أباو أين ولا سبب قد يديو تكريت لايبريشن ولا مورال يدر خدشقة كل عراقيين أنه هي أخني بشب تخلق دلني ونخنخة بأزل قامة هي هي تلنقى موصل ينقمحهم يعني موصل تلن حويجة قد إلى خمن ده بش خلانة سنترز إدنا داعش حويجة وهراد فلوجة أنا ترى وأبنت رابا كين شريقة اللي من دنا شبانانه أو تيلي ليبرال سيكولر ريقة اللي يعني الشيخ العام العبيد يقرأ رمسن بضاية بيت مزر العاص هذه ريقنا ريفيجي سليمانية شيخ الجبور ريقنا شيخ الشمر ريقنا يعني أنا توب ليدرز دنا ترايبس جورة ريقنا كله سب ليلة راضي بداية داعش أو بكي ليلة راضي بحكمة أختي ليلة راضي بداعش يعني أو إلي سيكولر ناشا ليلة ريليجيوس يعني مرخلة بارتي أو بيرسونال
But still, he's not happy with Daesh and Riq and Apisha refugee, either in KRG or in Baghdad or somewhere else. Again, the tribes, Lakha, Nikhani Khataza Bitana Kamaye, Amrak Lamanataka Garbia, Hal Sunnah, Amrak Ashirat Sunnah, Jibur Rabajal de Telu, Delem Rabajal de Tio Kamene, in a Shopana Hina Shavaleoti, Hadi Nikhani Khanish Bitana, Lela Lazum Khatar A. حشد الشعبي بصرة وعمارة أسقال موصل اتناشت موصل خمن سبابة أرقلت الليبريشن موصل إلى ناشت موصل لنا تيلقى مقتل لازم ورقل لنا إيوخ أخنا إلى شباكة إلى عرباية إلى تركماني أنتين تركماني وشباكة شيء أنا دون أخيش إلتخ هل بت موصل جانو تريطلا ديركشنز بتاعلا مرخط نورث سو إتن أي سنسيتيفيتي حساسية أمرخلا بالبغداد وأربيل بشمرقة لتاما فقارق من أرخذ بشمرقة أو كوردنيشن بس أنا طبنا البغداد إلى خا قصة إلى أرقولة وش والله قد إيه كوردنيشن ليلة برا جلدة قد من ماخي إيه خلواتي ريجنال خلواتي لوكال فورسز قد دوق إلى أرى خمن كترة أولى إنا بلكت موصل بس السنة هي قد من بلت الدية بس ليلة ويا هل بد نورث أند نورث إيست أند إيست موصل إلى من بشمرقة بزودة بخط ابي علي ساوث موصل الى من بغداد بالساق ان تينا العراق بغداد سبايه طيله انا خبراني يعني ارخاتي اكسس تينا بتاع الموصل اخنا نغزوا مخ ام بي يو سوري من اربل قب موصل خا من ميجر اكسس الي قد تاوغ من خازر من خلوات الشواب طاما اوتري الي من القش قاتل كيف قب موصل اطلع الي من شيخان تلك تلدافع شيخان تسق بعشيقه قبرطل انا اطلع اكسس بالزوده بتاوغ لتلن من ساوث يوغ من ورخة نورث نورث وإيست فصورة أتلنجو يومان بتاعي شباتت بتاعنا قد هو آيز النكست بر حويجة وبر رمادي ألبت رمادي إلى خميدن رابا جورتا بتختا ألبت كيلومتر لا رابا جورتا لا اشتمى إلى بالعراق سوريا إلى صرتا رمادي أم موصل طلما إلى أردن شوما إلى سعودية عربية فبين أمرن تامز إلى أساس قد دوري لأرخى أتياني من ودر من العراق وخرطة حويجة وخرطة موصل إلى إن أمبلت التكريت إيواش مطة تروخة دانا برقولا هديا آتن جيب أخينا أنا شاية بزيو تبين طينا منتا من كل خطي له يرى ورخة برخلا إن إيتا إيتاتا يعني برخة أسرين أسو سايتي يعني أرخاتا خينا دايركتلي فاميلي تو فاميلي فريند تو فريند كومت إلى طبعا من تغرابه بس طلبت الى منكم قد بليز جو اون خوشن لقامه بيو ان خير خوترير وطلع لي بدك ما خلينا مشقله هنا نفاسخن ورخت تحمل اوديت وطنخله من تخن لا قال كنت حق قد تبين ما هي 70 سنين قال ما الى راب من ليت له شغلان اللي هو موظفين دوله وموظفين انتنا ريق الاردن ولبنان ومرخلا تركيا خدش بيها شهادية شوك ما بقى قطيلة رواتب دي قمو دي سمر للدومة لد بخاش الدوام إني للصحة أنت لا تربية أنت لا خوضي فخيدة إذا طلاشخ من هجمة ناش دي أنتين بقروية قو أثرة ما رأت قمود بيها وقدوا دي لدميخة قل لبنان أنا خيوم لازم دوام بقطيلة رواتب دي مش قال العقوبة أخي ندميخة قل بيروت آدي مش قال طلاشت بدي إني بيشخ بالحانة ومانا لدي زودين إلى من لدين إلى السيقة إنا أي زي إنت أي كبت بتادق بطلاب قد هي رياثة يعني سنتة ينتخ خزمة ينتخ خورة إلى واليتا واجب طينا من تبتاوخ إن تحمل وذيتو لأن أنا يرختين بتاعي شلطان لا مون تيلي سب لتوالة سيستم لتوالة كوميشن ديزاستر أم رخلات كاتاستروفيك سيتويشنز يو كوميتي كوميتي لم صي لقاي مباجب وتمن كوربشن خام من سيستم تري وشق من دنات يلا بريجو نوطة صدام حسين بلش لبي إيران قلت من ياش إني أطلع دولار مصري لطيمة بربيلة من تلاقي أتصا الأتصا إن بشامن أمر خكمة من مافيا العراق يعني زبنانة نوطة بلس مودي بريلة أخا وكندا مصري له من أمه إشتا دولار الأربي إشتا يعني إشتي دولار رقم مصري لقيت أربعة رخي قد أونزي ولسبب خينا زودانا قد إن حكمة أقليم كردستان يعني بغداد لا ولا إمصيتها قد قيمة واجب وديهم سب إذا لا ولا حاقة فرط له لو إلى زوزة دارت جو بروجكت مشروع كالي بكلية شوقة بكالي بزنس بكلية مقاول بكالي إذا كليلة مقاول جوب أوبرتونيتي لتلو خنا قلعشي قد بلخي
أيزخ قطرة رابجورلة إلى سيولة نقدية although أبنت إلى عراق خامن أسرة بالزنجينة أطروات الدنيا عراق إلى خامن أسرة top rich countries بالريسورسز ديو النوطلة ينداولة ين سيليكون إلى ين مية وبرو من يعني بكل معايير مقايستين بليطة عراق إلى خامن أسرة قمع زنجين دنيا إنا وضع دين أولي إخبلاطة وبرودك مغنتيجة سياسات دجانا وتشواوا خرواطا قد أخني قال كالخ ستور قصة قميتها إلى داعش إديو قد برقد منه إدبر منه بتتيا ريهابليتيشن إنفراستركتشر قد بتجا من خفان خلانا جلوبال ليفل قد داخل ماس ودخله كونستركشن خي خيتا أو ريبير ودخله ريهابليتيت ودخله إنفراستركتشر من مياه من برقة من سيور سيستم من كل من تيري دن ريجنز تيري بوربيسا من بتواتتنا تليخي مبقية من كومبنزيشن قد انكل بطي بتواتيتنا جنيوة دكانة اتلا هيتش من دلتل بشأت يقول يو اتلا سري مليونة اتلا مليونة خاجي خدا دكانة هاوي لقد خيب يوم يعني اتلا جنيوة من دي طلما تورياتي او اول مضاج ما اطمى بي لدراسات او خينا فبيانا كل خيلة هيوش بروجيكت مارشال بروجيكت اي ترى بش انا انقيث من ديا الى امرخلا ريكونسوليشن جو اثرا مصالحة الوطنية يتطلبخ من خرواتي من امريكا من كل جبانه خلي كونسليشن اون جلوبال ليفل هويا خلي كونسليشن اون ريجنال ليفل هويا سنديلا قال ان عراق او ناشونال عراقي ليفل هويا فانا هنا خيك مسؤولياتي قد ما صغ امريكا قرينا اختم واجبوت الدي ان جو دعتي تيلي بتايم بر داعش وبش بش خرب كل دنها خبران ميريلي الى اي منتاليتي داعش العقلية الداعشية إيه إكستريميزم تيلا من ابن تيمية وهالديو آينت إلى سابق كل هذا نبتنا في الدنيا لا قبل أخينا إكسكلوت أخينا ودالي لا قبل دايبرسيتي لا قبل أذر ريليجن لا قبل أذر كولتشر إلى أختي آون أن خير يكون كابورنا أي داخل يقرك برخ منه قد فيوشر ما صغبان خمدي قا أبرك له هوموجيني سوسايتي خي مغدادي قاموا جو أمريكا طلموا 50 ملة بخيائتهم entities بخيائتهم أمريكا مو ضرر لطلق problem أو إلى سو مشي خايا أو هودايا أو مسلمانة أو بوديس أو لطلت هوديتا إجا أو هندوايا أو تشينايا ولا كل بخاينا قاموا إطلق خاي constitution إطلق national يعني إحنا بنقول patriotism أطرى إن جو عراق إيو less than 10 entities لمس خيخ مو ضرر وعراق إلى خامن أسرة أطرى وتزنجين أطيرة سو بتهادخ عقلية داعشية ما تخلق خرزة program خا legislation قد مكلت الدية hatred مرخلا violence encouraging violence بيشا خامن دي جريمة criminalizing the hatred culture and violence خيتا تينا وايا أي خا بقانونا دي ترى إلى curriculum دي على سورة الدين جو مدارس ابتدائية يعني قاري خامن دي خاطة اخبرناشا برميلا جان دي لا برميلا مقابل دي كابورا أو سباي دي طلع إلى culture جو أطرا مردوتة أطرا culture أطرا قالك هاي فري ليبر يا تخا وقتي لين تخجي قالك لو شد دخي قالك ليط المؤدد امبوز كل من يود بريجو مصادره ودلا فري ويل ديو وخرطه خش بي سوشيالي داخي هو بي جاستس عداله اجتماعيه قد لا ريشي كوميونيتيز انه اني انا اكسكلودد اني انا نيجلكتد اني انا ليط المودي اغنور قد ريشي كل انا شركاء دوا اطرا انجو هجمله انجو جاب اوبورتونيتي ان اني اوبورتونيتي فبين أمر أن إن خرزة برامج تختخمون بيها هل بد إن لا كالي outsider invisible negative factors لمسك مكلخ لأن عوامل خارجية سلبية لمسك ودخل أن يأتي مارة كان كالي يمرن ولا خدمة high official American official تيو تاما يمرن you are trying to dry, have the land dry land there is a some marsh somewhere you are drying the land but some people are pumping in. You are pumping out the water and they are pumping in the water. You will never have dry land for investment in this land. I am running like a grant America, special envoy Makhachish and President Bush and Obama. Achtun, Jarubit Mabrizituna Yara, Bristahoya, or the investment yaw. Dul Pazaya, or Lakhadrai Migao, or Makhadrai Migao. Labor is a sugar. So we have to stop that. Yari Kelia, Idat Chuavim Gubeta, Edan Akhri. ماسك مرق إيه patriotism هو يا خلنا ده لا هو يا very Shia or very Sunni or very this and that behind the border يبي له order قاتل دي بر حدود من خلف الحدود شغل order إجا إجت بريل أي حكومة خدتها
البت almost 3 points in atama هدي يوخا كوميتي قد يشقخ لها خشته داخل خاش القامه اون تايم ميلا انا مليانه وديهلا الى فيدرال كورت فيدرال كورت بلاشخ بديو خكما اكستريميز جوجب بارلمان بايلا ثيوكرات ستيت او تشقل قبل خلا اومدي منه قيت خبود عليه اني بي متخا علماء فقهاء الدين جوديه فيدرال كورت هاوي الاوثوريتي تاني باخي فيتو رايت فيتو رايت شو بتقول ثلاث خشود له مرجع الاعلى ومر نو برقلا نو يس اور نو برقلا كيف بدي ايذر كوما اور خمندي مرق درق الشريعه الى برقلا اي لا قبل خلا هيك او خم كتر اساسي لان اشتاش ان جواش ان اون شيلف فيدرال كورت بيل فغدية اتفق قانون النفط والغاز امرق هيدرو كاربون لو از ويل اوثوريتي ماني هاوي له مو هاوي له هلش ما هاوي له اوثوريتي دايت اخي كونستيتيوشن الى هاتخا وهاتخا يعني مار الى نوطا الى ملك الشعب العراقي ان اخرته مار الى اداره ديتو يا بيل ريجن بالكاندا وبالنودي مدري يا ولا ارخقه برقوله قد اود يعني فشل لسبب كثرة فقر شارع اوباون اي الى اوثوريتي ابرخ له ويلث اثرى نوطا وشركه قانون الغاز وشركه شق من داي الى رابا كوميشن هلا لنا بريه الى مجلس الخدمه الى مجلس الاعلى النفط والغاز الى مجلس توزيع ثروات والى اخره قانون اساسي خرطه قانون الاحزاب قد الى بشامن امرني يعني هلا دي الى بروبلم ليه بايله المال السياسي مطول فوتبول اللي باثره يعني هل منطق حزب شاغل 50 مليون دولار من شواوي واتي اور كامبين مني حزب عراقي شاغل 50 مليون دولار بقشيش من شوابه تاعت كمبيت جو اثرا اني اثرا اللي قابل لاو من دي فقلت هذخ حالات يعني فقانون احزاب بريلي كوميشن الكشن شغل با كوميشن هيومن رايت شغل با سي بدي لا اون سكتريان بيسس بريشتا فانا هنا قانوني اني ارخات قام بيا ما شغلت بتايل تخمون غبيي هل بد خانوق زبك متخر رابي لي انا قم تخرني بالجرقه بكيد لا مش من رابي اتلن ام بي يو تغوادو وشق من ام بي يو قلبت ايتن خيني في نصيره ب كي دي بي مرخلا زريفاني و تينا مين مين تو جروب ستاما قربت كنت خبت اليوني لي سنيخ خلاص سندخ سنيخ خلاص سبورت هل هذه يا اخني بكان بكان ممكن يغلق لا اوبت اليون اني لمن خلطشتيت انت لمن لوشتيت لمن كل تريننج دي كل من دي شق من لاند اختي اوبن لاند يو وانا قاتل جو البت بي احمر خلا جوينت كوماند اتلان جو اربي منيستري بشمرغا يو وانا اتو تري كامس خاجو اتروش خاجو شمشمال وت اتروش بليغي وملي يوم ازي داي يقولوا قال انا خاشم شمال ورو تريننج بربلو هدي يو كوردينيشن ان ستيل وي نيد سم سبورت هل لقيت بيشا كلي الاقل دي ايما بيشا كلي الاكبر ما برقا كوردينيشن ازي الكامب دي بتبرقا كتر دي بلكي ليه امر غليش انخل امتا لابس هم مش سنيخ امتا انا اجي خنا مجبر لا اوفيشالي جوفرمنت اني لي تشكا انت لي رواتب انت لي خلطه كل مدي باي جو يرخد بتاعنا ان شاء الله خش ما يرخد بتاعنا ما سخت مخلا اوفيشالي من كوب من الاوثوريتيز اطرا يا انا رابا ام زملي بلكت خشون سبر انا من نوخن بقاره بلكت رابا مدياني تنجريش خرواته انا شي قد ماسي بقري وانا بخدمه توخم تمام بس هي مزيقه مش متوخن رابا هذا السينا راضي لأن نهار دول نقول دغمير أكيد التقوم بقارة قمة نروح له طريق بقارة داخل أغم غزاق مع كاميرات وسائل إعلامها كوخ شكرخ لي كبيرة تلفزيون MEA أشتار تي في ABN لكن اللي خلنا من غزاق عربية كاميرات شكرخ لي كبيرة لكتاتي وحبرتي وشكرخ كل وسائل إعلام المشاركة وتنشر هذا الأخبار. بالنسبة لبوقار إيه بخدم بابروت ومت كبوت وكما بوقار كبوت ولا ثقت طلاقه مايكروفون تاما بس رجاء بالنسبة لتعليقات إضافات أودت كم اقتل هي كري تداوخ مجال أكبر عدد تدمحك فإن أو تعليق بيأخذ 3 دقيقة لا مش كبير بس بوقار ولا كثير ما كبوت نحرتك شكره له اخو وتفضل اخو السلام عليكم اسمي عمر بن عبد الله بن عبد الله
هبت مقارنة تري مقارنة ترشكي مقارنة مع إنخاء أمريكاية American citizen ويا آت الساند كدو كش مديا تلبلاخة برما تاير لأمريكا مويلك ليتة من هوم سكيورتي من حكمة أمريكا وقالت لي هلبت من حكم إيماني دبرات إيتا قاتو لقيتا روميتا كالدنيتا وقال رأي ساكو تيو الأمريكا خشنا سنتا قالة هم زملة بالتوديتا مويلك ليتو خيان مويلة تخمنتو وصيلي يقول لنا ايه تخمنتا قبو ما صغوتك كجانك اخمشي خايق وقطرة ايو اخشيك لبوليتقيتا ين توليتا بس وما سيما بسيما قمتا او بقارة بقر من هوم سيكوريتي شركة لا قرق بقر التمنيقة بقتم هوم سيكوريتي جانا يعني انا نفس مجاوب من جيب الداني ان انخانش الى عراقي جنسية عراقية قانون دي مادة مناسر من دستور هي تلقى اطلق حقوت الدول سيتيزنشيب ما صد جايبه دي شو قطر للطب اما امريكا لبس انا جاب من جيب امريكا ان خشون ان يتخاشى بزنس امريكا ممنون باشا منوخ ان يتخاشى قد بل ختامة الى ممنون سبقات خجوب اوبورتونيتي خدتا خمر دريشا سورة شقالت من بريزن اوباما خاش طامة ما شوخت ارخ خيو تقالو قخين زي منوخ فاي ليلة قطرة اما ان اس اورديو شوراني خينا شينا واسكر وقضاء اي لبس انا جاب اي لا امريكاي جاب نقطة ثري سيدنا ساكو بدوزوتا بلكت قم تريشني لخا هم زمن أو طلاشني سوري هم طلاشني بصورة خمدي هم زمن لخا طيب من نخون تيم من ديليجيشن تاما فاكت فايندينج ميشن بليز ولا براي خمدي لبسي بأثرة كذا وكذا محكي لهم دان جانا إن بأثرة مش قلة بشتعل نوذر سيدنا ساكو البطرك كل من دي خلف لقوا أثرة فعلا أنشعار مرمي لتجديد وأصالة ووحدة والبلاخة اللي يعني إني إلى الموقف الكنيسة إلى رابع نشاط بغدا ذي أودي كل من ديازياتي وأنت إلى موقف السياسي العام بل كنت شمال أخو كلمة دي بل كنت إكستريميست أو سوبر أسيرين كربي مني سوبر أسيرين لي ورازي الخبرانة دي قال لك أمره بالزودة أو نخبطر يركلي إلى خناشة دبلومات مرة مني لازم إلي نلب الموضوع بروتكشن قمل لدين بلس مغزيلة ديزاستر سيتويشن أو أمر خلاص بزرق بسيتويشن ملاديا فأخني إتلني صورة وإتلني قارة مدري قطع سيدنا البطرك لا بس أنا ولا كل إم بي ديا وإتلني إشقال ياوة طبعا أربع على قد ما يبي كفلنا أربع مني ثلاثة أتليست أخني بنا قائمة رافدين 100% إلى خامن قائمة مجلس الشعبي أكيد إلى أخني ثلاثة إيوخ توتالي وأربع جي إيثي ممكن هاوي على الأقل يعني آون إلي مندي تكبالي باري أخني لبس أون كل ثلاثة تشوف برشونيان بلي يعني يا ميرالي تم أديوش تمرنا أجد معرفين أخني مناشي ليه ما صي أمر ما طائف لأنه فعلا زوام كل طوائف ليه إم بي دين يوخ من كل وق كل طوائف لم صي برشين المغذاة فيوخ أوكي وخشوا إلى مرحلة راو بس متى يعني استعادة ودلت موت عيرة هيبة وإقارة إيتها بيا فترة كريثة حكم دي أو دي بطر الكوثة دي وصورة تنميت بيش قطرة خيرة لكن بيش شري إن شاء الله قريب الكتل وأحزاب عراقية كلهم يكون نشيات أكثر من عشرة نشيات أو مجاميع ربما أكثر كيف وإلى متى تنتهي هذه الحالة ولا يوجد جيش عراقي حقيقي والحكومة لا تملك القدرة على إيقاف هذه النازلة وما هو مصير شعبنا وإلى متى نحن ضحايا هذا المجتمع وشكرا ختابة بقارة دي وغيوه ودمي الدو بقارة مري شكوش ماكو ختام ها آخر شي فقرة أختي أول فقرة أعدل معلوماتك ليلة أسرى ميليشيات 38 ميليشيا قصدي ليلة ميليشيا وإنما حشد الشعبي يعني كل مسؤول أديو زيلة لمثيا البقوري ويد لطقاني فوج كل مسؤول لزيلة مثيا تري ألبي قوري أتخفوج ولكن إثو خكمة منه إيوه هستوريك اتلا تشعيثة واتلا بالتدريب واتلا عقيدة مختلة بدرين يعني بدرين إلى مرخلة أكثر من 30 نائب اتلا برلمان تايد دخي فأنا إلى تشعيثة نائب من 80 ولدها إلى جهاد ونضال ليلة أخي أن ميليشيات تم البطلة يدخى مخبطورياثة كيف دخي إلى بطورياثة بلطي لا أنا إلى مشمة يعني إلى أمريكا عقيدة ومنظمة قديمة وعريقة بلاقة اتخنة غير من داني مثلا جماعات خنة
تيجي بعد دولة المواطن حكيم أو جماعة الصدر كذا. لكن أنا خنت إدمارة إلى إثي نتيجة خداع فتوى جهادية للدفاع عن مقدسات سامرة. لكن إلى برخلي دماج دي إلى كله طبعاً لأن ناش ساوي قوي ناش اللي لمسي فوق أوفر إيج يعني. فأعمار محددة من دني وتكبه مو شرط. خمن نائب إلى هلا توب بروشدي زيلة تامة. خمن مدرس إلى طبيب ولا تامة. أنا لدي علاقة بداري برخلة العيادة الطبية دي دار المكتب الهندسي دي دار البرلمان دي لدي علاقة. لكن إثرابة مني إلى مسكينة بدلخمة يعني أخنا نشمايخ وشهادات التحقيق سقوط الموصل الفريق أول الغراوي فريق أول ركن غراوي مغزوين وعلم دوكيمنتس من البراير من دنا دوكيمنتس خامن دنا داعش ولي واضح ديل قد كاسب خناش خنا أوكي ولا هذا ديل قد كاسب له مرة لو والله هذا ما عنده خبز يأكل علويل على ال على الرنجاد وها قاعد فقد مقبل تشغيل جيب الداعش لا تخي فكمن أمر يعني وضع إلى مشكلة وضع الاقتصادي أخنا نقول أيوة إنه رئاسة لجنة العمل الاجتماعية دورة قميتها ودهش أيوة تامة عمل اجتماعية أهم شيء هو الحماية الاجتماعية يعني لا تخي سوشيال سيكوريتي قد لا فاش ناشا بطيلة بلا لخمة جو أثرى أقل راتب تقاعدي من أيوة أمه 50,000 سقل الأربعة ما حد الأدنى بس أديو وزير المالية مرة I have no currency عدت لي نقد زوز قد أذن تطبيق جرب له دافع له دافع له تطبيق القانون تخمت ولا غير خشوة خب شوة وهكذا شيء بدي أنا هؤلاء لخمة لا أزي بشي حاجة شعبية ميليشيا تاتي بالخي بالخانة بإقارة ينخ وظيفة تلا ينخ حق الزراعة تلا ينخ صناعها عامل جو خمسة فأتلا قثرة رابق وأثرة إلى قضية سوشيال سيكوريتي ناشئ يعني حماية وجوب أوبرتيونيتي أخذوا بأمريكا تلقوا زد من شوى مليوني بطيلة إلى بروبلم إلى خاص بيك بروبلم أبتام أتلم بطيلة رابا رابا أي خسابة بلا إينا قانونة إلى أمن أجد براق إلى عايزز حركة مسلحة مرخلة أخ تيروريزم جو أثرة بس عيادة خينة بأولاً رايد أوي انطلاق تاي إنفستمنت تاي بروجكتس داشي بتازي بالختامة ممكن انتجريشن بهاي قسم زورة من دنة قف بوليس أو قش قجيش أختي له MPUD تاز بيش حرس وطني ممكن لا كل لي قسم مني يعني مو شرط كل لي بل خمنا مدرس لي خمنا مهندس لي ولاثي قماي خ باي مخرر بغدادة يعني دش دينه فأني تدمار برخ مني أكيد برخ مني لكن أنا ما تخلين خمدي كل شعوب العالم بري إلى برخ مراحل أمريكا العظمى أديو خيومة أثو حرب أهلية قاوة إن أديو الحمد لله بيشتغل زمالة بيشتغل سوبر باور الأطراية كل علمه دوزين وهكذا حرب الأهلية في إسبانيا وهكذا ثلاثة ألف قرق بياثة جو خائتها جو خاديرة جو جو بياش رقرق بياثة ولدها جو إيطاليا بديت عصب تشدد وهو خيومة بالبروتستانت كاثوليك and بالأرثوذكس بالكاثوليك فبين أمر كل شعوب الأرى شعوب ويرد بحكمة أوضاع لبس إيمان أخنا الدهق وربيه ديا يعني كنت خبشت عنتر منم منم إن أجد خازيلة قد مهلة نتيجة دي ليه بالت خرابح وخاسر الكل خاسر الكل خاسر بقى من يخسر بالزودة يعني ليه بالت سنة ربحانة أو شيء ربحانة والسنة خسرانة الكل خاسر جماعة كي آر جي شر ود لأربش إني أربع البناشي قطيلة ولك كذن كما مفقودين عليل أربيل وسليمانية ودهور زين إيه كم طيلي مجبور بطر أربش إني دير طويلة مغذى هذه يا بعد بدك شلامه في اللي جبت مادلين أولبرايت قبل شيء شارع إذا في الرؤساء فق يعني أو أي بلادي لبين يوخ ميرالي بروكسي وور بلاش يوخ بالنيابة عن خنده قيمة عقل آثي بريشة كافي يعني كافي علما كله جعزة علما كله مريلة كله خسارة كله مشرد لي كيدت 3 مليون وكسر سنة إلى بار لتلا بيتا قالت وهو متعاونين وكذا ديولك بارا ولد عارف يا شباب من الحكومة قد ترقم داعش شان الثيل أخرى بيونادم قام قميتها كمن دمرن كل عراقيين أخنواتي له ناوي السوراي وكمان عرب أكراد ما مدهاوي أخنواتي له قو أثرة كمواطن بس يدخل حق حقائق قلق يدخل من ما يدخل طلي هل ده أخني السوراي العراق خشوف لقيانا أرخ خشوف لقيانا زدوثة ولا الوشتة ولا ريثة زعل الكردي من شقيقين احتدي اولنا خبنصو زعل الخاء
عربي بالنشقفيدة بيقول لني لبمنتا وأثرة ديا قال داك تخرنا ما حكيت وخاخا يمكن قبل تديت الله شنة كبيرة كما بصخوالي وقتها وتقول له برلمان العراقي مير أختا محمود المشهداني راح وقت أهل الذمة أذبي داين مشارخ له بعد دور انت كردي يا أخي أختو أكراد أخنواث الهوت بس أول قبيلة بابان وير العراق شاتت تتقلبه خمش مو يمكن لو تري خمش لو طلطو خمش صولوي وأثري قالك أخني هاو خمنت اللي وخلقي مش المنطوذة نفس المنطوذة نفسها نخلي بس حقائق مرخلي مرني فلسطين المحتلة يا أخي تريوس ريثروات العرباي ولا محتلة مش المنتوثة عرباي كلها نثروات العرباي ولا وي عرباي والثيلة وبسيفة فإذا ده فرصة لطالب والمسلمانة يا أخي المسلمانة قيبة من الإسلام دين المحبة والسلام ليه دين المحبة والسلام لك زال إنه خخوني بس حقوث خائلة يعني يونم تقولهم باقر داعش داعش والمبيون حقوث مش المنتوثة دي غديلك وقرآن وده أما دي قاري طالخ مرخ محمد لو يا موصية تدخل التماثيل والموصية يوم شهر إلى محمد وعلم وبعدين عمر شد هاو خلا محكي يا أخي محكوط الحقوث لك سأل الليه بس أنا حقائق أم بيش نبريش تناشي ديا أم بيش نبريش علقة تديذيلة لا خير اللي مسلمان كانوا أنا والمعوش منتا أث أخرى ديل يعني سيدنا ساق وعلامة دملو ناطيرة كما أمر يوم السيامي ذح قم مالك بيوتي ووايخنا نجيفي مير أنتو جاينا نانا خطار وإحنا أهل البلد أذ حقوثة أنا حقائق شو ديال بيلة مش الماني وشيعة آخر إيش السنة وسنة آخر إيش تغضى هذا لا تنشو لبنك بس مجانا بس إيه مرحبا لك من أودن كومنت رابا لمزميات وقتنايات وخ لكن نويات ميلا يعني أنا أدي مارنو على طلع ترى مراجع تيو آخر لك كذا بيشلو ينزلو زلو ميرال طلعي مري آية قرآنية فلانية هتخلى مارا ميرالي ملبي آية طالدية وخرائي هود مارا خا آية خرتا خمدي خنا هود مارا يا منسوخة طيب منسوخة شقول له طولنا مقو كثاوخ إني لا إيلا ين ليلة إني لا إيلا شمي إلا ديا إن ليلة شطولنا متاما إني لا منسوخة دايت أخي فإمام علي مير لبقان دي مير القرآن حمى الأوجه إليه يعني ممكن هاوي حيل طويل ممكن هاوي حيل قصير نفس القضية يمكن هاوي يميني لكن يفسر يساري فمشكلة لا أنا مخد دستور عراقي دي عندها أنا تدمار لي رابي أنا حقيقة لا أنا من علماء دي إيش مينا قد فعلا أن أصنع عبدي ولي توري ولي لكن لا كل تمثال رابي لا قضية حضارة مدنية لأنه ناس إسبانيا هريوا خلافة هل بدلي لأني بني لي إلى ناس إسبانيا وهذاي وسوراي بني لي هل أختير إسحاق الموصل اللي هو إسباني واللي هو من داني دي إنه موصل كل ميوزك مثل لو أن موشحات الأندلسية سوراي أباو زين إن لا تلي خواله بالعكس إيوة هل دي إلى خمدي ياتي الدنيا من علم آتي خزيلة بشبيرة لا تلخ لا أهرامات لا تلخ ولا لا أشور ولا خرسبات ولا نمرود ولا نينوى وأنا ثيران ارتاموا بس أننا شيء مكلفين له كأجندة خارجية قد تلخي وقد بقروي كل ما تلاقي صورة بابل وآثر إذ خاجيها حاقدة إلا أننا شيء أدوات مأجورين لأن أنا لا لو هذا أجندة إسلامية أبدا لأن أنك ألفوا أربما شيء نهر أن آثار تامة وهران إسلام حكامة لذخ مرحلة ثيثة غامن دي غير إسلام حكيمة تامة أجاني صفويين إن قمنا ساساناية بقي صفوية بقي عثمانية خبر دخنا أثي لا كل زيلة غير من عباسية وأمويين إليوا يعني أيام زمتو خنا قبلنا تنات أختي لتطرف موجود وفعلا كلام صحيح لكنه أديو تلواذ اللي إلي خارج كل أنمديات إلى تخزي للتشعيثة بس مع ذلك أخري يعني لازم خازخ أرخى قد خا تدجين أمرخ لي توعية وتثقيف أمرخ لي ميرالي بالبداية أخ برامج تربوية بخ خيوم أخمن رشانة دياي أتي لرابة خورة منن تي لقودي ريكونسليشن ودلن رابة مؤتمرات كونفرنسات أنا لن تخيري أخرابي بيس أورد من هاوس أوف لوردز شقلوالي بديا خمن دانت يوم منن إلى دكتوراه قو علوم الإسلامية وشيخ عامي لقدريم ميرالي صراحة مير أخني رابا شوباني إيثن تتناقض مع الشريعة حقوق إنسان حريات معينة لك بريا دوزيلي إن لا لما رأسي تلوخ سي بروم سي وثتخ شو دكتر
ولمارا اللي بنمرنا آيات دي أي داخل نشي بلقد قولي داخل نشي مع احترامي طنشي أنه بصورة بهونة وبرميتها ولكذا ما أنا بدي أنا كل اللي قبيلة إن أنا ولا جي باي موجود القلب أنا من ناقصات عقل وديني لا النص الرجل حظ الأنثيين لكن أنا بدي أنا كل موجود لكن ولا ما رجش شو ببرم طول مخي تدخل يا مرش قل جزء منه صغيرا أنا يدوس يود يعني قارق يا أول ضريبة تاكسي خبر هون يا أول ضريبة تأثرة بس أو ماني لو الثيلة مخا أو من شوارع شغل مني ضريبة إذ حكومة إذ سلطة وش قال مني ضريبة مكون خول إيش قال ضريبة تاكسي أبقى مركي شغلي تاكسي IRS تلحقك إن لا يود ضريبة صح ولا لا فليث خاطر لا شغل ضريبة كو سويدن زل اخت ترينينج من الاخلاق زا تجربه سويديه كو سوشيال سيكيورتي حمايه اجتماعيه مريك ما متوا موازنه سويديه باري ميزان موازنه بجت تدي حمايه اجتماعيه مر نو وان بيني كله من تاكس الشغل اخلي من ناشئ سويدن تي ذا بيست سوشيال سيستم تاما ان الشغل على من تاكس يا ولا مسكينه فقيريه فبين امر يعني انا من دياني اني بليط لم كل ارخاثه انا من نخن الى جذر تعليم من طامه لكن التفسير كتخب كيف باشغله كتخب باشغله كيف انا وين قاعده تمرن لا الى دين الاسلام لا بقى انا مغديو خن تخمنا ليله هتخب سيف الى قيمه فعلا ودي يا بر من قائم سيف بسيف بنابل ودي تمرن قجيراني ان اتي بخيله شغلي لدشت انه بخيله اديو انا ضعيف نعم خلانا قدوم انا قوي او ضعيف شغلنا غير بخيله مدي اجي اتي بروخ الاسلامه fairly and مرخلا fairly peacefully and fairly ودخل حل مشاكل دي برد constitution قانونا سوري رابي جورج زوما شكرا جورج زوما من كندا قرولي ما قرولي جورج زوما من كندا تورنتو بن اصل بغدادي من تلكيبي استاذي ونادم كلنا يعلم أن تهجير أهلنا في سهل ومن قبل عصابات داعش الإرهابية قد جرى بسرعة وفي غفلة من الزمن. ما أريد الوصول إليه أن الحكومة لم يكن لديها علم وتخطيط مسبق لاتخاذ الإجراءات اللازمة للتخفيف من وطأة المآسي والويلات التي لمسناها جميعا. لكن الآن أن العودة أمر محتوم لا يقبل الشك. هل أنتم في مجلس النواب أخذتم بعين الاعتبار ماذا ستؤول الحالة إليه بعد العودة إذا كان التهجير صعب؟ فإن العودة ستكون أصعب بكثير من ناحية معاناة شعبنا. السؤال: هل ناقشتم ذلك في مجلس النواب وأنتم ممثلين الشعب وبصورة دقيقة ومفصلة؟ هل تم تخصيص بند خاص في ميزانية الدولة لعام 2015 ما يناسب حجم عدد العوائل المهجرة في جميع المحافظات؟ هل كان دور وزارة الهجرة والمهجرين إيجابي وعلى مستوى ضخامة هذه المسؤولية؟ هنا أقصد أن المفروض من الوزارة أن يكون لديها الأرقام الصحيحة الكاملة بعدد العوائل المهجرة كأفراد وعوائل وكعوائل وعن كل ممتلكاتهم المسروقة دور السكنية المباني المحلات التجارية الثروة الحيوانية وكل ما هو مفقود. بصورة مختصرة مسح إحصائي كامل وهو المهم والأهم في إثبات العوائل المهجرة. إذا كان الجواب بالإيجاب هل تم تشكيل لجان لوضع الآلية الجديدة في تقدير التعويضات لكي تحقق العدالة للجميع من دون تفريق أو تمييز ودراسة كل حالة على انفراد مثلا آلية لتعويض ممتلكات الدور السكنية آلية لتعويض المحلات التجارية وهكذا. خمسة: إذا يكون قد تم ذلك وأدخلت كل هذه المعلومات في الحاسوب سوف يسهل عمل اللجان في تقدير الأضرار لجميع بالتساوي. أقصد أن كل ذي حق يأخذ حقه مثل غيره دون تفضيل أو تجاوز على حقوق الغير يعني الكيل بمكيال واحد. بسيم الربا
بسيمة جورج قمتها متخيلوك أخنا خقفرة رابة أتلن إيوة دشت النينوي وشنقار وتلعفار أنا مناطق إذ ادعاء أو دعوة من إقليم كردستان باعتبارها مناطق متنازع عليها فقفرة منطقة إلى خمن قفرة رابة منطقة إلى أي إنه تضيع المسؤولية تضيع المسؤولية ودائما ولسبب أبرخ القلق وتوتر بين حكومة الاتحادية وبين إقليم إن لا شارع أو قفرة قفرة بتباش دائما يعني ليش اللي منطقة من سنجار وربيعة والمندلي 1000 كيلومتر أكثر من 1000 كيلومتر أي منطقة قانون الإدارة إدارة الدولة الانتقالية تال Transitional Administration Law referred to Article 58 was I can say planned how to be solved خارطة الطريق يعني متولة ولكن لم صل الحكومة المركزية والإقليم ودي لأمر حل أو مشكلة ثيلا أي مادة 58 بشلة مادة 140 دستور ولدها إثن تحسس لأن خارطة الطريق مارلا تطبيع الأوضاع اللي آين إيلا صدام حسين ثيلا سياسات شوفينيست يعني تعريب ودلي منطقة شقلة كرداية مثل عرباية فأي بريلخة مشكل اجتماعي رابة قورة أي ما تديلا خخنا ثيلا ديو قابلية فدخ أخني شارت لأو قفرة قد أنا عرباية شقل متامة يويلا فيرلي تعويض خشوب خنا قد فيوتشر منطقة هاوي بيسفولي يعني بلا بلاشة فأوم دي للبريا أديو 2015 تريسرش النور إلى ود لحل فخمس سباب دي سقوط دن مناطق إلى مسؤولية ضايعة سلطة اتحادية تقول ما علي أنا هناك بيشمرقة وبيشمرقة أمر ليلة تابعة الإقليم أنا تابعة سلطة موصل أو سلطة فلان فإلى خمن قصر رابط منطقة إلى أي قصة أخنا اندها خمن نقاط دي ندعوكم وندعو كل المجتمع الدولي إنه الإسراء في معالجة أي مشكلة مناطق اللي هي تحت المادة أو مشمولة بالمادة 140 أي خام الترتي قصة سقوط أي لك من أنا كان فعلا لمصي له ولا مقاومة تشخ لمصي له إلى تكتيك الداعش فقط التحالف الدولي قمت عليه يعني ثاية ثلاثي أربي سيارات ودوشكات وهجم الخنق تزورتها تلاقى ثغرة باقي بيادة التفافات وأسر يعني تحالف الدولي أو مدي قمت عليه International Coalition تحديدا القوات الأمريكية القوة الجوية الأمريكية وكذلك دول أخرى طبعا لكن بأقل كثافة أما التخصيصات طبعا هو تخصيصات حياة المتدنية حياة القليلة تزامنت مع سقوط سعر النفط ومع هبوط المبيعات النفطية ولكن بقيرك مني هل توفقت وزارة الهجرة أساسا يوم مالكي حكومة السابقة اشقل قرار لجنة أخونا قلت للبرلمان حديث قشية حيل قاسي هذا قرار خاطئ قالك هو هيئة الكوارث وليس لجنة وهذه كارثة وطنية إنسانية قالك هو كوميشن ديزاستر زي ما قلت كاتاستروفيك سيتويشن وأثر أختي اليابان اتلا هيئات كوارث أجد بار الزلزال رايد أواي شغلي أكشن يمرل تسونامي ولا كأنه يعني كل شيء خلال فترة قصيرة كل شيء رجع أخني لتنا هيئة كوارث لجنة لا ولجنة إلى في تنسيق مع وزارة الهجرة هجرة هل قدودها وزارة الهجرة فقط طلاب المدارس 430 ألف طالب أتي من أول إلى صف 12 و 337 ألف طالب جامعي ومعاهد 119 ألف جامعي والبقية معاهد فإيه كأن نص مليون طالب أي لجنة بتدار الإدارة إيه كم مقريال ودق مقريال فلازم بري أي هيئة الكوارث الوطنية قد ودار كونتين أي مشكلة أتلي طلاب هل ده لازل الجامعة بيشي بأربيل بيشي بدوهوك لا بيشتي ها بيشتي ها لا بيشتي تاني ما تاني بيشتي لا قري لي بعركات موري خكمة منه خكمة شوباني طبية طب أسنان وغيدة لا تيوا وش يعني مشكلة يعني بشاوة شيء طالع يعني لازم أوريه بجامعات دي كبالة مختبر كبالة فلانشي فبين أمر وزارة الهجرة واللجنة المشرفة فشلت في أداء مهامها وحصل فساد وهناك توجه لاستجوابات بالبرلمان وسحب الثقة ومشاكل أي الترتي قاعدة المعلومات موجودة لكنه أنا لبلي ثقة أبه يا دقيقة لأنه أتلن أكثر من 2,600,000 إنسان مهاجر من بيت الدية فقط شعب دين ماري 160,000 إنسان 3 مليون يشتم ألبي من كل مناطق أهل السنة إلى ريقه
من موصل من تكريت ومن أنبار كديت الني فمن ديالة ومن بغداد فأي هذا خلال أتلى قاعدة لكن غير مرتبة ودراسة إلى أنا أشك أتلى دراسة لكن إث منظمات مجتمع مدني يونايتد نيشن نعم هو لباردية بس ثلاث آلية تعويضات ولدها لكن مكتولا ميزانية 5 مليار صندوق أو صندوق إعادة إعمار المناطق 500 مليار إلى ولا شيء 400 مليون دولار يعني وين توصل 400 مليون دولار شدوك فبيعلى بليون دولار فأخني أي انترنيشن تابع كونفرنس انترنيشنال كونفرنس قد أودي خا فند سبيشال دعم بل كنت بيعلى 10 مليار دولار 20 مليار دولار من دول عظمى ومن دول العالم كله فإذ استعدادات أوروبية أمريكية وغيرها قد تعم أكو استعدادات لكن بعد ليلة بري أو مؤتمر دولي بتخاطر برخلاء إعادة إعمار مناطق المتضررة وإعادة البنى التحتية ومناطق دياني أخيرا حقيقة يعني اختمر حقيقتها لربما هو جهود خاصة سوريا ومناطق ديان جهود خاصة عدا جهود الدولة العراقية من خلال ديوان أوقاف مسيحيين ككنائس وأديرة ديان قد رايد أوي بشي مديرة اختيلة لازم وبش على أناد الداعش أفضل من المسابق بكثير يعني اني الاصليه وتدخله مش على يعني هي برجه مش ناقوشه مش زخمه متدخله فبين امرني يعني اتلن خطط جانجي بين بالاوروبيين اتحاد اوروبي بالزوده وكل شيء براني لكن اليه التعويض ما موجوده لحد الان بس اتلن افكار كنت خلقها كان دي محضره كان سواء ابو 300 بزنس بس بغداد اتوالا 300 بزنس ميلا خمن تتلطم توريتورياتا خمن الالبايت كذاياتا خمن لكن دراسات ولين حاصودات كل زلي زين خمن دنا مليونيريه زنقين من رابي انا اي انا واي عبايد اللي بيش باري اتوالي بنكا واتوالي توراتا واتفلاش مليونير فيش اون عبايد عباية عربيه داري لبجانا جبة رائد اربي من انا واي عبايد فيش بشارع فهي طبعا يعني يا ما ناس أثرياء بيشل بشارة دي تشمدلت فلازم ترحمه حتى يكون عنده يكون عنده أكل رامي تفضل إسلام الله رمشوخن بريكا كل أخن أخني أشكر علىها الأخونا الميقرأ يونادم كنا ذيلة أو أث رمشة أو أث فرصة طوطة وشكرك عليها لكم يا ولخ الشلطانة تتهاوتم قبية من عمدية تتهاوت تعمل أنا التي لزين المحكم لا بحث بوليتكس ولا أتي بصراحة بوقارة بس أنا بس كمن سمحوتني اللي تتمشرت لكم تتيتنا يا فا وذاتنا إذا تأخونا لم يقرأ يونادم كنا وذاتنا إذا خرت طالي أنا وطالم كل آخر باختصار بس مجانو خنه شرح له الوضع الراهن ومعاناة ونازحين وشباخة دمة بشباخة بشقياثة آخر زونة دميرو كل أنواع المعاناة مقوذة ناشي بيخاي بقوارة أطفال بيخاي بنخارة ناشي بيخاي وفعلا أثمن دي ليخ زيح أو شميح أو قريح والتاريخ بس أنا كنت أمر من تتنياثا أنه ميلة آلهة متوقع من أخونا يونادم كنا وميلة متوقع من الأخني بأن يباث الخراي أنت تتنياثا دي أمر باختصار بس إثم رقص التكريثة من كثاوق قديشة مرجو من آلها أنه أخونا يونادم كان بالذات آيت تشمتها وهكذا أيضا أخني كلا إذن ضمح كيثا ضرورية لتدفع مخرا إذن ميل قصد آلها قمالتها أخوني يونادم كان أنه آيت بشرخم قبية تدهاوت جو برلمان العراقي ولا هم خامنا مقبية سو آلها كم قابة آلها بكيف حيلة كم قابة ايمد كم قابة ودار على صفحة قد عجبني آلها مقبيل موشة وضموا حادثة كريثة بين آلها وموشة خوضراند اي او هلانة بيقاذا قلب له
تاريخ البشرية كلها جوئي محادثة بين آلها وموش في حين موش ميرا أنا لون جاهز إديو درد ميرف معاناة كبيرة لجو شعب العراقي لكن آيت آلها كم قابلو التغطية صفات ضمني أنه آيت سورايوت آيت سورايوت التتة يعني آيت لوت عرباية التتة آيت خا من يالد آلهة آيت مشي حايف آلهة تغرر رابع بقاوغ تد مبلخلخ لابس تد مبسمة جرحة النازحين ومشي حايف إلا شرق الأوسط خطة آلهة بشرف فيها بطردخ بدأ من أيضا ميل إجبون آلهة أخني بقاوغ درد ميري أنا يعني لازم لا تي سؤال ولا كمن تدم بقر محكل مع السياسة بس كل من دي كمستند القيادة من أو قيادة بيثة أو قيادة بشركة أو قيادة بدولة كل من دي مستند القيادة علىها كم قابل وقتد هاود قايد تخاطر تد مبلخ لخ بأن يمات خرايو أزون خرايو سو إثن خمسة كيمر إن عايشت بيني كثياثة بتبيشت كثيثة وإن عايشت بيني نشرة بتبيشت نشرة نشرة يعني نسر فأي دهوت ألها كمتلو بيني برلمان برلمان كل أدبي غديي رابلة وكل ألا أيضا ونقبيي بس بالذات آيت ألها كمقابلوخ كمشيحايا كسورايا كخام من أصلي إذ أفرع ألها كبتد مبلخلوخ تمستقبل رابع أو مستقبل تدم غاير شرق الأوسط لأنه تملع الدانة أخير من ديك من دمنا عفوا مو أخير ترى من دي أنا you know go ثوا قديش كيمر ألها go go تكوين ألهم قصص له سادم وعمارة يعني بيزينوا بعمارة منخص للنور وكبرة السادم وعمارة بسبب تخطيطها دوي بواضح لكن حتى أمريكا وأوروبا لا بس شرق الأوسط وقيادين الشرق الأوسط قما يا أمريكا المندانة دي لبواذا مورالي ألها دي أثيوم زير مقصص لأمريكا ولكن قصص لأمريكا خيومة ألها لازم محتضر من سادو معامورة وأثمن دي أثيوم قريب الإمام نقطة دك من دمرنا طالوخ أخوني يونادم أنه أثوى غنق لخا نوية وأنوية شمحنا حمية ونحمية ويوزيلة متسبي بني العراق وتام ببلاخ نحمية دو مطبخ خادم خادم تملكة خيومة ونحمية حشانة وباثح سميرة كما مير ملك طالح مالوخ مير شميلي أو رشلم أسوار ديح والإخريوة وعلمة ديح زيلة ودجمنة بأوار خري مري جو أورشلم باكبت مير خزي شو قطوالي تزوالي خير خد باننوالي أسوار أورشلم وهذه طالو خيلة مير طالح أوكي سي مير بس ملكة كمرج منه دياوتي غذوة راقة تخاطر إيم الزالي بسيطرات تدلمك ليليوم حرشي بقاوي مير تدلل بياو النخيلة مير أخير شي ملكة لا تبارا وكبنت الزون الخشب وما خشب بل كتد يا ودي بار تخاطر تزون المعدات تدبان مير ما كطالع سي ألها أول مرة طالوخ بدي أونخ كل من دي تكبت بس إن طيعتي إن شمت اللي إن لزدت زلة زلة نحمية الأورشلم شوبد شاتة كامل تدباني له شوراند أورشلم عفو أخونا كم كامل له بقو تري وخمشي يوما فضل ما قرياني لاي لا خلصني
كامل كامل كتبت ديته اندعم لا لا طيب كامل انا المندي تكبن دمرن ابي انه على هذه المبلخلخ محضر جانوخ بس دريبالوخ دزدد مور هم القصيدة مور علي أوبد محافظ لي بس هم دوم قصيدة بقرتي ستيل أنا هرب طلعنا على وبتشمنا دردو ذل شدراك ميشاك عبنديكو أخني بالنسبة إلنا إذا ما أخني واجب إلنا أخني لين مقبيان على حتى توقو برلمان بس أخني كلن إذن مسؤوليات راب إلنا ليلة مسؤوليات دين أنه بس تدياوغ دولار تخاطر سوراي دين دي لتاما معذبة لا إذا المسؤولية خرطة بشرب ثا كنت خامنن كياذي آلها ميل بطلابة منن أنا كشبترون أخون لث فرصة شكرا آلها أخونا يونادم كنا طرمخ من آلها تتخازق لبعينا سيادة النائب أبارك فيك الروح الوطنية العراقية الوثابة والمسيحية الصلدة القوية في الحقيقة إنك تقوم بعمل شاق مرهق صعب في ظل هذه الظروف الصعبة التي يتعرض عليها شعبنا العراقي بصورة عامة والمسيحي بصورة خاصة قبل 20 عاما كانت هناك ندوة في نادي الأسرة الكرداني وعلى ما أظن كان أحد القادة المسيحيين نينوس الصور رابي يوسف يمكن فذكر بأن عائلة عراقية من 7 نفرات قتلوا على أيدي متطرفين إسلاميين ولما أتاحت لي الفرصة قمت وقلت اقتراحا له قلت لماذا لم تشكلون قوى لتقوم برد فعل هذه الأعمال ونحن هنا في المهجر حسب إمكانياتنا نقوم بمساعدة وتمويل هذه القوى فظهرت على القائد المسيحي ابتسامة عريضة ولم يستطع الإجابة بصراحة وقبل حوالي شهر سمعت بأنكم قمتم بتدريب بعض الإخوة من الجماعة المسيحية لتدريبهم لحماية أراضينا هناك الحقيقة أخذتني الفرحة في هذا المضمار فإذا ممكن من سيادتكم أن تشرح هذا الموضوع لأن كثيراً من الناس الغيرين على شعبنا المسيحي سيدعمون هذا المشروع فإذا أمكن سيادة النائب شكراً بسيم مرابا شكراً بالعربي جاوبك في البداية يعني نحن كنا الفصيل الأول والوحيد أثناء النضال والكفاح ضد نظام صدام حسين وإذا تتذكروا 12 تنظيم عراقي ديمقراطي أعترف فيه دولياً وصدر من الرئيس بوش في حينه قرار بالاعتراف بهذه التنظيمات حركتنا كانت الوحيدة اللي قاومت ووقفت إلى جانب المعارضة الوطنية العراقية ضد النظام الدكتاتوري ولكن بعد ما صرنا بالمدن وانتهت الحاجة إلى سلاح وكذا صرنا مدنيين وكاتب وكذا ناضل سياسيا ما عدا لربما بضعة مئات أو 1000 إنسان مو أكثر لحراسة وحماية مقراتنا ومكاتبنا سواء في إقليم كردستان أو في بغداد أو غيره والآن أيضاً نحن لا نؤمن بالعنف ولا نؤمن بالسلاح ولكن يعني نضطر للدفاع عن النفس بالتأكيد يعني مو إحنا رايحين على هاجمين بيت أحد ناس جاي تهجم بيتنا فبالتأكيد الرائي لازم يكون عنده فت كسرية حتى من يجي ذيب يأكل خراف مالته حتى يدافع عن نفسه ما يسمح له يأكل الخراف وهالناس ما عندهم من حيش الحضور لا قيم ولا أخلاق ولا مبادئ ولا كذا هو سيف للإيجار وبندقية للإيجار تنفذ أجندات يعني أجندات خطيرة بحق السلم واستقرار وكذا
ومن واجب السلطة فرض سلطة القانون، لكن على ما يبدو السلطة كانت ضعيفة، ما كانت قادرة على القيام بالمهام، وعليه بدت هذه الأمور مثلا بدايات تشكيل الحرس الوطني من مكونات المجتمعات. فنحن كنا بالخدمة وحاضرين، وكنا مستعدين إلى 5,000 يعني مقاتل حاضرين نقدر نهيئ، لكن على ما يبدو هناك حصص، يعني ما يجوز أن يكون عندك أنت 5,000 مكون آخر ما عنده أو عنده 1,000 2,000، فراح تتوزع حسب المناطق وحسب الكثافات السكانية حسب المعادلة. مثلا كل المادري أمريكا يمكن كل 200 شخص عنده شرطي واحد، إذا ما متأكد هاي المعادلة مالكم شلون. نفس الشيء عندنا معادلة لربما قريبة من معادلات المعايير الدولية، فما يكفي لحماية هذه الضيعات. أنا حقيقة سبق وأن حصلت على موافقات 2006 و2007، شكلنا قوات نظامية من داخل الحكومة كشرطة محلية، لكن آسف أن أقول بسبب هذا الكلام اللي حكيته قبل شوية في تنازع السلطة ومتنازع عليه وغيره، ما خلوها. حسوا بعد عندنا شيء 400 شخص داخل شرطة موصل، حوالي 400 شخصية باقي، لكن مع ذلك غير كافية. عند AK-47 هذا مو قوة، هذا حرس ليلي، حرس بوليس للمجتمع، مجتمع المتمدن وليس داعش. داعش يراد شيء مرتب، يراد يعني سلاح نوعي، يراد لتدريب نوعي، يراد له يعني فت طريقة حتى تقدر تقاوم به وتقدر تمنعه من العودة إلى هذه المناطق. فنحن مستعدين كنا ولازلنا مستعدين للتضحية إن شاء الله، حتى بسبيل حق الواحد من حقول شعبنا، ليس فقط كل المنطقة، إنما حق الواحد مستعدين ندافع عنه. فهذا اللي نقوم به، لكن ضمن سلطة القانون وضمن السياقات النظامية في البلد، وليس يعني تشكيلات مثل ما تقول كذا. حتى الحرس الوطني غدا عندما يتشكل هذه القوات، مثل اليوم سوينا احنا فوج 500 وشوية، الاخ سوى له فوج، ما يصير كل واحد يبقى بوحده، هاي قوة شيعية، هاي سنية، هاي كردية، هاي شبكية، وهاي أشورية كلدانية، لا، وإنما تجي قوة وطنية مع بعض تدمج بطريقة وبمهنية بحيث تقوم بالمهام وتقوم بالواجب كأهل البلد كمواطنين، وعن كل المكونات الدافع، وليس عن هذا المكون، ليس عن المكون الثاني، عن كل. فهذه خطوة مجرد استباقية حتى نقدر نساهم ونكون نمسك الأرض، ولكن بعد تشريع قانون الحرس الوطني إن شاء الله تكون شكل آخر وتندمج مع بعض، تكامل مع بعض. بالنسبة لبوقارد أخونا نجيب عن المحكم الآخر ميشيغان وقواطع خلنا دلتا بأمريكا تقتيدة وعيد خام مشاركيني في الدعم دي أن أجدي لتامة بدروبة لدى بثايا مساعدات من أي جهة ولدها تدياول مساعدات ببلاش مساعدات تدياولية كلها مشروطة بتاوي داري شروط اللي أنا لقب لقو شروط كبيرتا داري أحراق وقرار دي قرار دي تاو مبيعة من أمثل لا خلنا تمارك شيلة ولهذا ولم اعتمد الا نخلي ديغو خارج من ميشيغان من شيكاغو من كاليفورنيا من كندا وخب جموع بارو وليد خكمة ولبروع كديرخة تزال تتدريب الان قوان واخونا نجيب عيد خام النيت ولهذا مجال والبثيخة تيامت كبت الدعم عن قوات متصل اي خام من اعضاء الزوعة كذلتني لاخا ومتصل بقابح وقادم تبرعودية عدد ميري تبرع بتاو اي فترة التدريب تايخاله وشتايا طلي اعتمادية إلا نيلو بس لأنه مش قال دولار من أي دوقة خردها هاتوا بسين شكراً على هذه الندوة الرائعة وشكراً على الوقت اللي أنطيتونا أنا أتكلم عن التخطيط بالحقيقة هذه فرصة إنه إحنا التخطيط هو بعيد المدى وبالتالي يجب إنه إحنا مو بس نصلح ما تم تخريبه وإنما نجدد فأتمنى أنه الخطة الخمسية المعمول بها حاليا تتوقف ويعاد النظر بها على هالمنظور هذا أنه أكو تجديد وليس تصليح لأنه أول وتالي إحنا لازم نواكب العصر ونواكب البلدان وبالتالي أتمنى أنه الحكومة والدولة وبصفتك نائب في البرلمان أن تطرح أن الخطة الخمسين يجب أن تأخذ بنظر الاعتبار المنظور بعيد المدى والتطور وليس تصريح ما تم تخريبه أولا ثانيا أتمنى كذلك أنه أكو خطة
ونسمع بها عن كيفية إقناع المهجرين في الداخل وفي الخارج إلى العودة إلى مناطقهم. أتمنى أنه أكو خطة سريعة ونسمع بها، وهذا مو غريب أنه نسمع بها. ثالثاً، أتمنى كذلك أنه إحنا المواطنين العراقيين ليس في الداخل فقط وإنما في الخارج، وبالتالي الرعاية واجبة. ونتمنى كذلك أنه ينال العراقيين في الخارج وخاصة المهجرين حديثاً الرعاية بكافة النواحي اللي أنا شخصياً ما سامر بي أو ما كان أو ما عندي علم بيها، وخاصة السكند جنريشن اللي موجودين هنا. قد يكون المهجرين يعني من زمان قديم إنهم مهجرين، لكن السكند جنريشن هذه ترى فالرعاية لازم تكون استثنائية، وخاصة المتميزين منه. أكو كثير من المتميزين كأولادنا موجودين في أنحاء العالم وخاصة في الولايات المتحدة، يحتاجون إلى رعاية وإلى أنه تكرم حتى نستفيد من عندهم وتستفيد الدولة، ولا يصبحون أنه فقط ثم يخدمون هنا، قد يكون بوز هنا وكذلك تستفيد الدولة العراقية. أتمنى أنه هذه هي تمنيات وأن أسمع من عندك أجوبة، وبالتالي فقط قانون الخدمة الموحد هذا طويل عليك. شكرا جزيلا. شكرا دكتور. بداية قصة الخطة الخمسية كلامك دقيق، ولكن يعني أحيانا الإصلاح إجباري. أنا عندي مشروع إسالة أو مشروع مثلا كهرباء لمدينة، كلامك دقيق، أخلي خطة للشيء الجديد اللي يكفيني ل 25 سنة قادمة أو اللي يتلائم مع التكنولوجيا الحالية القائمة. كلامك صح، لكن مع ذلك إذا أنت عندك مجرد هي اكو يعني ريهابليتيشن، شنو هو؟ انه مجاري مقصوفه موقع معين، تصلحه هذا يمكن ب 50,000 دولار، لكنه المشروع كله يحتاج 5 مليون دولار الى قصبه معينه. فهذا قصدي، يعني اليوم لازم تشتغل ما توقف، السيور سيستم لازم يشتغل، ووتر سبلاي لازم يجي، لكن هذا لا يعني انه ما افكر مثل ما تفضلت خطه خمسيه لازم هاي المدينه ما يكفي لها هذا المي. هذا المي مثلا عماره جاتي مالا اكبر بحيره نفط بالعالم اللي هي بزرقان، لكن ما عنده مي شرب. 40-50% من عماره ما عنده مي شرب. فاي ضمير يقبل هذا الشيء؟ واي وطنيه هي هاي؟ ومن ده يحكم؟ اهل عمارة ده يحكمون، وزرايب اغلبهم من الجنوب، صحيح ولا لا؟ مدارس طينيه لا زالت، وزير التربيه كان من اهل الجنوب، ديوانيه وناصريه، لكنه 400 مدرسه طينيه بيها، طينيه، وراح سوى له مدرسه جديده سواها بحفرة، اجت اول مطرة غرقت المدرسة للشبابيك. فمشكلة عندي حقيقة، مشكلة عندي، يعني انا اسف اقول ما انطول خبز للخبازة، انطولي اكمل لمن يوالي اكثر، او لربما من هو فاسد اكثر حتى يجيب المقسوم، يلم المقسوم للحزب او لنفسه. فمشكل كبير عندي، يعني الفتك اكبر من الرقعة صايرة. فانا اسف اقول كلام لربما نكتة هاي شيوعية قديمة يتذكروها الاخوان اللي هم ربما من بقايا الحزب الشيوعي سابقا موجودين هنا. فالرفاق انتقدوا وزير التخطيط الشيوعي، كان قال له انت تحكي على تخطيط، هاي وزارة الطيط بلا تخ. فنوبات يجي يشكل على هاي كلام عامر عبد الله اذا مو غلطان كان وزير التخطيط، فقال هاي وزارة الطيط بلا تخ، فمشكلة نوبات هي طيط بلا تخ. فبعد ذلك كلامك دقيق، واعتقد الوزير الجديد هو اختصاص التخطيط الدكتور سلمان جميلي، هو بروفيشنال يعني خصي، يعني اكو هيك توجه ونتمنى نقدر. لكنه اعود واقول ما نقدر اليوم رايد اواي وذين 6 مانث نهيئ كل شيء، والدليل قالوله لحد الان ما سوينا 10,000 وحده سكنيه، وانا عندي اكثر من 400,000 عائله مهجره مسجل، 370 عائله مهجره، لكن ما سويت ولا مو 370,000، ما سويت ولا 30,000 لحد الان بعد مرور 10 شهور. يعني ما عندي هاي القدره الطاقه الانتاجيه حتى اسوي شيء جديد حاليا، لكن ريهابليتيشن اعمار ريكونستراكشن مثلا بيت ما بيوقد زجاج، ما بيوقد مدري شبابيك والبيبان،
نفس البلد يبقى بيبان انطي شبابيك انطي مثل ما تفضل قبل شويه يكون عندك دراسه، لكن انا ما اقدر اوصل موصل، ما اقدر اوصل هذه المناطق بعد حتى اسوي دراسه واعد خطه وداتا بيس حتى اقدر اعرف شو لازم اسوي شعوض. لازم اوصل هناك اول مره ينتهي داعش حتى اعرف كم باب مبيوك كم شباب مبيوك بالقريه، ارجع انطي له بيبان وشبابيك، او كم بيت انفجر حتى لازم اساعده يبني. وهكذا روح منو كان عنده دكان، دكان ماله مال 50 مليون كان لو مال 500 مليون، كان مول لو كان مجرد دكان صغير. يعني يراد له كلامك صحيح، لكنه نحن بعدنا في يعني بعيدين عن هالمرحله هاي. اما اقناع المهجرين 100% صح، لانه المهجر اللي يرجع ما يلقى لا بيته ولا اثاثه ولا فرصه عمل ولا فشي يرجع، هذا خاب امله يعني خاب ظنه بعد انتهى، يفقد الثقه بالحكومه، والحكومه يا اما مو شرعيه لو تطلع نخلة براس الحكام ما يقبل بهم. هذا لا حما لا دافع عنه لا سوى شيء، وتبهدل وتهجر منطقه خبز منطقه طبيب منطقه بيت، يعني هي رعايه، هي اول مره ايواء ثم اغاثه ثم رعايه، لا هاي ولا هاي ولا هاي. يعني هو مو صفر 100%، يعني التربيه قدرت تامن مدارس طلاب المهجرين من الانبار من موصل من تكريت امن، لكنه يعني بوضع مزري. صرنا ثقل على مدارس اربيل، على مدارس دهوك، على مدارس سليمانيه، وعلى مدارس بغداد وديالى وغيرها. فيعني لكن مع ذلك كلام صح، اذا المهجر ما يقتنع ما يطمئن من معيشه فرص عيش، وما يطمئن من امنه واستقراره والى اخره، صعبه. بس احنا عندنا اعلام معادي اقوى من اعلامنا. لحد الان يمكن هسه اسوي استفتاء بينكم، 90% منكم يقول بغداد نار. من اليوم طاحت على احد الاعلاميين الكبار ضحك، قلت له تعال تفضل بغداد. بس انا قاطع في بغداد اذا احسب لك كم يوم وكم كذا يطلع لك فد 130 الف كيلومتر قاطع بغداد، ما وقفت فد يوم، ما سديت باب المقر. وماكو يوم يمر لي الا 20 معامله او رجل او مراجع او كذا. هي مقاومه ومثل ما تفضل لزدت، قال لي لا تخاف، ما نخاف. لكن بغداد مو بهالسوداويه. اعلام المعادي كلش اقوى من اعلامنا ميديا. اعلامنا ما يقدر يعني ينطي الصوره الصحيحه، الوجه الحقيقي، حتى الناس تشجع ترجع، مثل ما رجعت مره من استراليا سنتين متردده تيجي بغداد. ليش متردده؟ تتباوى على جزيره، على شرقيه، على كذا. واحده نصحتها قالت شوفي شوي سومريه، شوفي عراقيه، شافت تشجعت جد. من جد تنام بالدوره، وزوجها مقتول سابقا بالاحداث. يخابروهم استراليا تقول انا ابقى بمقر زي مقر الحركه حتى لا يخافون ذولاك. هي تبقى بيتها بالدوره ماكو شيء. لكن هي من خابروها تقول انا انام بزيونه مقر الحركه اطمئنوا، وهي نايمه ببيتها بالدوره، لان صوره سوداويه بغداد. ففعلا كلامك صح، توفير اطمئنان سواء معنوي سواء اعلامي سواء مادي كل النواحي. هذا كلام دقيق صحيح. ورعايه الخارج همنا صحيحه، لكن اليوم احنا حقيقة مقصرين بالداخل، اللي موجود يمنا يتأخر راتب شهر شهرين. فالرعاية بالخارج حق طبيعي لكم وحق واجب على الحكومة. فممكن انه احنا انا قايلها دائما، عندنا ممثلين هنا استاذ منهل قاعد وجماعة قاعدين، وصلوا قلنا احنا بخدمتكم. اذا كان مشكلة البيت محجوز ولا بيت مشيتين عليه عصابة ومافيا ولا معاملة ولا كذا، بخدمتكم احنا فور فري، ما نريد منكم شيء. احنا وعدنا اخوان هناك صح، هي ثقل علينا لانه ابو الخارجيه داخ من عندنا يوميا 10 معاملات لازم يصدقها، هذا قيد الحياه، هذا مدري شنو، هذا العقد ماله، يعني مشكله. لكن مع ذلك واجبنا ومن حقكم. قانون الخدمه الموحد احنا حقيقه يعني نحاول نعالج، لكن به ثغرات هوايه. وحتى ابو التعليم العالي قانون الخدمه الجامعيه هم مشكله عندنا، وقانون الخدمه العسكريه عندنا مشكله. فالخدمه الموحده يعني ما ادري شلون هذا الضابط اللي بالجبهه ينقتل، ما يصير مثل واحد يعني ما له علاقه ما عنده مشكله. فلازم اكون فرق بسيط بين هذا وبين ذاك، او بروفيسور الجامعي يعني شويه يكون فرق عنده. مو مع احترامي سيد بريمر سوى في السلم الرواتب، يعني خربطت علينا كل شيء حقيقة، خربطت على كل شيء. يراد لمعالجة من الجذر من جذور. أشكرك. آسف رابي. هي دولة مستقلة وكان فيها نظام دكتاتوري قائم حق تأثير، لكن كان هناك خدمات قائمة بطول كان هناك شو قائم؟ خدمات بطولة كاملة، ووصلت إلى أن وصلت الأمية في العراق 0%. لو نرجع الآن بعد 2003، هل العراق دولة مستقلة؟
هل للعراق دستور؟ وما هو دور البرلمان في تطبيق الدستور إن وجد الدستور؟ لأنه الفتوات الدينية هي أقوى بكثير من الدستور العراقي. كلمة الدستور هي القوانين، وهل هناك قوانين انبثقت من هذا الدستور العراقي الموجود في الوقت الحاضر؟ هذا السؤال الأول. لنرجع إلى داعش. داعش ليست وليدة اليوم في العراق، وليست داعش اليوم دخلت إلى الموصل. داعش هي كلمة دولة إسلامية في العراق والشام. إذن هناك كانت الدولة الإسلامية في العراق والشام، يعني الدولة الأموية. أنا ما أتكلم عن الدولة الأموية، هي الدولة الإسلامية في العراق والشام. كلمة داعش هي الدولة، هي الدولة الإسلامية في العراق والشام. أين كانت المخابرات العراقية في الموصل؟ كانوا القاعدة يأخذون 10% من بازين خانة، وكان القاعدة يذهبون إلى كل مقاول، إذا بدأت بالعمل تدفع 10% مقدمة وإلا تقتل. أين كان دور المخابرات؟ وأين كان دور البرلمان عندما كان يسمع هذه الكلام من أبناء نينوى بالذات وأبناء موصل بالذات؟ هل أن أبناء نينوى لم يوصلوا هذا إلى الدولة العراقية أو الحكومة العراقية في السابق؟ فإذا ما هو دور الدولة؟ وما هو دور البرلمان في محاسبة الدولة؟ وأنت حضرتك لي أنت مضيت الآن 3 دورات من البرلمان. ما هو دور البرلمان؟ أريد أعرف ما هو دور البرلمان العراقي؟ وشكرا. أهلا وسهلا بك. أنا يعني شوف، أنت لربما سامعني أو ما سامعني بالإعلام، نوبات أنتقد بشدة الحكومة أقولها أنا يعني آسف، أقول دواعش سادين حلوين هسه، ولا أنا متفق معك 100%. سمعتني أستاذ؟ ما أدري، أقول أنا بالفضائيات قايلها دواعش سادة حلقنا كمكون. أولاً إخصاء وتهميش تام، وما يعني مو بكل المواقع. هذا واحد. اثنين اللي تفضلت كله صحيح، لأنه أنا آسف أقول في إيطاليا وفي غيرها نسمع مافيا. أنا عندي أحياناً ملوك المافيات في البلد، عند 20 مافيا جوا إيده، واحد مال لوندرينج ماني، واحد مال سموغلينج أويل، واحد مال جيجاير، واحد مال إيش، وأمشي بيها. مافياتنا ماكو مافيا بالعالم أقوى من مافيات العراق، حقيقة هاي. وهاي ما تريد أمن واستقرار، ما تريد سلطة قانون، ما تريد شفافية. وأخوك قاعد هنا لربما صاير كخ عند البعض، لأنه صريح ولسانه صليط يكشف يفضح الحرامية، يريدوني أسكت. فكلامك دقيق، وهذا هو موازي للإرهاب الدولي اللي هو هاجم علينا اليوم. يعني هو لربما ممنون من الإرهاب حتى يكون سلطة قانون بالبلد. يعني لو ماكو عدم استقرار، هو لازم يخلق عدم استقرار حتى يمشي شغله، حتى يمشي حمار ماله. فأريد أقول كلامك صحيح رابي. أما مسألة السؤال الثاني عفوا اللي كان قصة إنه سوينا إيش ما سوينا البرلمان بين الصدام، كان أكو خدمات لا خدمات كانت موجودة، كان أمن مفروض بالقوة أحسن من عندنا. كلام صحيح، كان أمن مفروض بالقوة أحسن من عندنا، لكن ما دام. ليش؟ لأن كان بالقوة الإرادة مال المجتمع مصادرة، ما كان أكو احترام إرادة المجتمع، وعليه صار اللي صار. إذا كان شوية خلاف، شق خلاف بين هذا وذاك، تحولت إلى سنة وشيعة، وتحولت إلى كلية عربي، سواء من سياسة الأرض المحروقة، من تجفيف الأهوار، من أنفال، من مدري إيش، صارت فوبيا وعقد بين مكونات المجتمع، ماكو ثقة. هسه صراع ثقافي حضاري بين ثقافتين، الزمن الماضي يريد المركزية، والزمن الحالي يريدها فدرالية لحد في مالها. هي صراع داخل المجتمع، داخل كل حزب. أبو المركزي والاتحادي حجته أنه البلد راح يتقسم يتشتت، وأبو الفدرالية يقول أنا خايف ترجع الدكتاتورية فردية. وعليه حق أبو العمارة يقوم يثور علينا يقول ليش ما عندي مي وأنا نفط من يمي، بس الدستور مالي يسمح لي أنه تقاسم سلطة وثروة. لكن ماكو هذه الثقافة، كتبناها وماكو هذه الثقافة. هذا واحد، الثقافة مو موجودة. ما أدري سامعها الأول تشكيل دولة عراقية نكتة هي وحقيقة هي. أول تشكيل كلف عبد الرحمن نقيب سيد يشكل وزارة، هذا قام يصيح رؤساء العشائر رؤساء القبائل يشرحهم دولة عراق ديمقراطية، نسوي دولة ديمقراطية. فواحد من الشيوخ ما أريد أسميه قال له يا سيد ما زال أنت مغراطي إحنا مغراطي، بس قلنا شنو هي المغراطي؟ هذا الكلام مسز بيل كاتبته بمذكراتها بدقة بهاللهجة، شنو هي المغراطي؟
قال له هو شرح الديمقراطية دولة مؤسسات انتقال السلم للسلطة انتخابات كذا وكذا شرح له قال عراقيين شعب سواسية ماكو كبير صغير قال له لا لا يا زيد ما نقبل هاي ما نقبل ماكو صغير كبير ما يصير هذا احنا عندنا هواية مقراطيين وليسوا ديمقراطيين بس شنو جاي عن طريق ديمقراطية للسلطة ويمشي أجندة مالته يجي يوصل على السلطة باسم الديمقراطية ويمشي الأجندة مالته بس يستغلها رقميا حتى يجي على السلطة وليس مؤمن بها من أنا أتعارك وياه يقول لا يا نادم شنو مجتمع ديمقراطي ماكو ديمقراطية بس إنه سلطة وحكم شلون انتقال قادة البلد أنا أتعارك مع الصايح وياه ولك مجتمع ديمقراطي يقول لا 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 ماكو مجتمع ديمقراطي أكو سلطة شلون نوصلها بس هذا مقراطي هذا مو ديمقراطي عرفت شلون فأدي هذه المشكلة كلتشر مع المجتمع زائدا النواب بالمجلس مع كل احترامي لهم أغلبهم لهم مرجعيات تنصوت على قضية يقوم لك واحد من صفة أول باب لك نزل إيدك ليش رفع إيدك يعني هاي هي ديمقراطية واحد مؤمن بأنه هذا لصالح عام شال إيده ينزل إيده بالقوة يعني مشكلة كلتشر مجتمع احنا يرادلنا كلتشر جديد انه فعلا انا انطي رايي بحريه بارادتي ماكو هذا الشيء وعليه ذاك اليوم انا قاعد مع وزير سابق زين وزير سابق هو بلجنه النزاهه قلت له وين سويتوا بالنزاهه؟ داج اساله سؤال صديقي قال لي استاذ ينادم كل ما نكشف شيء يجيك ضغط يقول لك هذا عوفه رمز سياسي هذا عوفه عندنا شغل وياه هذا عوفه كل شيء يا نزاهه ذاك اليوم قبل اسبوعين انا اتعاب معه ايش تسوون انتم هذا الفساد المستشري هذا جوابه كان قال مدى نقدر نشتغل اكو كوم وشغل مدى يخلونا نشتغل مرجعياته كل من تابع مرجعيه معينه سواء كان دينيه او مدري سياسيه او قوميه خلاص فمام جلال الله ينطيه العمر والصحه فمره دا ينصحنا سنه 2093 دا ينصحنا نكون فعلا نواب حتى نتعارك ويا السلطه على مود الحق وعلى مود الشفافية قال ديروا بالكم لا تصيرون برلمان القاز قال له مام جلال شنو برلمان قاز قال واحد يسوي قيق الكل يسوي قيق فأدنى قسم من أدنى صاير مثل برلمان القاز واحد قال قيق البقية يقول قيق وخلاص إذا صح إذا كذب إذا غلط فمشكلة أدنى كلتشر المجتمع يجب أن يتحول يطور فعلا مجتمع ديمقراطي ويقبل النقد ويغير بالبلد بس انا وياك 100% وقايلها دواعش ساد حلقنا تفضل يا اختي لا ماكو بدي اقول لك دواعش ساد حلقنا الداعش اذا ما بقى بعدين بيناتنا الله كريم بس انا واخوي على ابن عمي وانا ابن عمي على الغريب اليوم الاكثر مظلوميه هذا المكون الاصيل اللي هو مكون اساسي بالبلد اكثر مظلوميه صدرت اراده هذا المجتمع من قبل حكومه الاخ العبادي بدرايه او بغير درايه بس انا ساكت ولكن احتل لي في العشر سفارات مال الحكومه العراقيه بهدلها بس انا ساكت هسه ليش لانه اكو داعش بعدين ما انا اقاتل حكومتي وداعش موجود بالشارع اخون راح ادعم داعش ما مو منطق هذا فساكت الاكثر مظلوميه احنا لان لم تحترم اراده المكون الكلداني سريان الاشوري المسيحي فرض علينا اراده معينه من خارج المكون بلاعيب وباجندات ما ادري شلون جابوا لي وزير قائمته ما مرشحته قائمته ما تريده فرضوك عليك يلا شنو الفرق بين صدام بين اليوم صدام هم كان يجيب اللي يريده وهاي خلاص كان افضل الناس ينتخب واحد براسه عاقل شيء يمكن مثل المهندس وزير الاعمار وسكان اللي ما عدنا منه لا ذاك اليوم ولا هاليوم مع انسرسم تتذكروا وزير ايه سوري تفضلي نظام كثير من الناس يعرفون أنا كرئيسة منظمة بس ما نحكي على منظمة لأن هذا بس شيء قانوني يعني حبر وقلم وهذا من 2004 اللي هسه اللي قبل أسبوع قبل ثلاثة أيام جيت من الأردن أنا أسافر طبعا أودي تبرعات أنت تعرف 2007 شنو وجدوا كنتينرز صاروا 11 كنتينرات طبية وأخير شيء صارت ملابس وأغذية العوائل النازحة بين المسيحيين يزيدين وبعض أي واحد يحتاج أنت قلت أكو العراق بأمل صار عندنا إحنا هنا مثل عقدة يعني لاحظت الناس هنا وهناك عندهم مشاكل يعني شلون
يعني أنت أعرف عندك على عاتقك مسؤولية كبيرة لأنه كل إنسان يشتغل ماكو واحد ما راح يعني يواجه صعوبات. الظاهر الناس كلها متبدلة. يعني مرات أسأل نفسي أقول يا ربي شلون أستمر يعني لأن هاي الحياة بها أمل لأنه حتى بالأشياء الإنسانية تشوف إحنا ما أعرف بالنسبة للبرلمان ما أعرف من هو البرلمان نحكي على الوزراء. تروح هناك شوف ناس لابسين كلها قاطات وهذا ليل ونهار دي يسوون عقود وأشغال وليبوق طبعاً الرشوة مو طبيعية حتى بالأعمال الإنسانية. يعني كل سفرة من وراء سفرتي أروح مودية نص مليون دولار تبرعات وراها أخسر 40 إلى 50 ألف دولار. لا أما أقبل رشوة أو تعامل ويا منظمات ينطوها اللي يريدون من جماعتهم. دا أشوف الناس قدامي دا تبكي على مود 50 دولار أو 100 دولار. سويت حملة من الفيسبوك مجرد بأسبوعين جمعت لهم يعني القرى مالنا المسيحية. رحت على القوش رحت على زاخو يعني هنا 5000 هنا 6000. تخيل من شيء بسيط الناس تبوس راسي وتبوس ايدي على مود 100 دولار. زين هذول الناس اوكي دي يجيبون هم ملابس نجيب لهم ملابس بعض المكانات يونايتد نيشن اكل قالوا. فالناس تشتكي الناس تريد فد 50 60 دولار بالشهر. عندي مرايه حامل خطيه فقدت الجنين ماله ما لحقنا لان ما عندها تاكسي تروح للمستشفى 3 ساعات من دهوك ماكو مستشفى. اكو 2 شباب 3 يعني جماعتنا رادين تحرون. الكويشن از اعتقد على عاتق الحكومه العراقيه انه تساعد الناس باشياء بسيطه او شيء ما عندهم مأوى يعيشون به. يعني ما راح الى متى حيستمرون بهالحاله؟ الى متى يعني ما عندهم فلوس؟ يعني الناس تحتاج فلوس يعني 100 200 300 دولار بالشهر على مود يروحون مستشفى يقعد عندهم تاكسي ما عندهم سيارات كل شيء سرق من عندهم. والناس كلها تشتكي من الحالة. أنا دا أنطي المسج اللي يشتكون من الكنائس. يونايتد نيشن حكيت وياهم يقولون الكنائس والجوامع ما توصل الفلوس. فواحد يقلبها براس الله ما افتهمنا منو يعني المنظمات هناك بدها تسوي بزنس. يعني ما افتهمنا منو الحل؟ منو الثق بيه؟ هل العراق يستمر بهالطريقة؟ أجاوبك. أولا أنا متفق معك يعني ماكو داعي كلها عايشة يوميا. ما نتحمل من ندخل نشوفهم. في بناية واحدة في عنكاوة تعيش 410 عائلة لا حمام ولا مرافق ولا صح 410 بالمول و116 عائلة بشقلاوة بقاعة واحدة مقد نصها قاعة أكيد. يعني مساحة البيت لكل عائلة هي مترين بمترين بمترين فورا خلاص أعرف كل هالوقاية وعايشها أنا يومية مصيح يومية يعني حاجة ثقيلة على الحكومة. لكنه الحل الوحيد أنه إعادة المناطق تحريرها حتى ترجع الناس بيوتها على الأقل عنده سقف وعنده حمام مرافق. هيك أي واحد. اثنين كلام دقيق يعني لكنه لو ما الكنائس لو ما المنظمات مثل الكاريتاس ولا اللجنة الخيرية الأشورية وغيرها كانت بهدل شعبنا. الكنائس اللي سوى شيء اليونايتد نيشن 50 إلى 60% يحرقون من المبالغ التبرعات expenses or cost of their implementation. بينما منظماتنا والكنيسة تخسر 5%, 4%, 3%. حسب الشغل ماكو 5-6% يعني كوست مال الديستريبيوشن او غيره. فقط يعني حتى المرجعيات الشيعيه هي اللي قامت بالواجب وليس الحكومه. في كربلاء ونجف وغيرها سووا شغل فظيع استقبلوهم وسووهم كذا زائد الان جي او اللي دعمتهم. فالحكومه اللي قصرت واحنا حكينا عنها ما اريد نكرر لكن يعني اعود واقول انه لازم احنا تشريعات الكوميشن الهيئه الكوارث الوطنيه تشكل وتكون فد هيئه تقدر تقوم بالواجب وليس لجنه. هاي الحل الاول وبعدين السياسات والسيستم والنظام والطريقه تتغير كلها لازم. يعني ما يصير انه فايلات كل واحد مقدمين لك 10,000 عائله 10,000 فايل انطي له 200,000 حتى يطلع الفايل مالك حتى انت تاخذ لك المليون ناقص 200,000 او ناقص 300,000 حسب رشاوي وفساد وكذا. اذا تحولنا الى حكومه الكترونيه قاعده معلوماتنا ديجيتال ماكو مجال بوق. الحكومه الامريكيه مع الممنونيه خصصت 37 مليون دولار حتى تغير وزاره الماليه الى حكومه الكترونيه. هذا الكلام قديم. رفض السيد الوزير ان تتحول الى الكترونيه. ليش؟ لان بعد ماكو مجال لعب. اذا الكترونيه شفافيه بها وماكو مجال. فقصدي شنو؟ هاي الكلام اللي قلتيه احنا كلنا نعرفه وعايشين. لكنه الان جي اوز اذا ضغط عليك تعال عند اخوك وعلي الباقي. اذا هناك بالبلد اذا بالبلد رادوا رشوه رادوا بس قول لي
بس يشمون ريحتي. أنا سألتهم بالميديا أنا. أنا بلغت ما إن شاء الله. شكرا لهم. لأول مرة أسمع يندم كنا عن قرب. فسؤال الأول لو نظرنا إلى الخط البياني اللي المسيحيين موجودين بالعراق من ثورة تموز إلى هسه نشوف ينحدر باتجاه الصفر. فباعتباركم شخصية مؤثرة يعني والوسط المسيحي فشنو يعني الإجراءات أو الجهود اللي راح تبذل يعني تبذلوها وراح تبذل حتى على الأقل توقفوا هذا الانحدار السريع؟ هاي واحد. السؤال الثاني نسمع كثير على حماية دولية لسهل نينوى. أنا بصراحة ما عندي تصور لنوعية هاي الحماية أو كيفية هاي الحماية، وهل هي يعني التكلم بهذا الموضوع مفيد لو مضر بالمستقبل البعيد؟ وشكرا. شكرا لك. بداية الانحدار في الوجود المسيحي كلام صحيح، ليس فقط في العراق، في مصر، في سوريا، في لبنان وفي الأردن. لبنان على أفضل لكنه الأردن أيضا كلام صحيح. وفلسطين اللي كانت يوم هي مركز إشعاع المسيحية اليوم بها 100,000 إنسان باقي. فأرد أقول يعني كلامك صح لكنه نحن جزء من كل هذا الكل بمشكل كبير. يعني نحن مو هذاك الرقم نوقف يمنا ولا يسرى، نحن جزء من كل. إذا الكل هذا ما يستقر ما تقدر. وعليه إيش نسوي؟ بداية أنا قبل شوي حكيت على Peace Award من أخذ من House of Lords Protecting Minorities and Making Peace in the Middle East. فده نسعى أنه فعلا إذا ماكو Peace، إذا ماكو Stability in the Middle East ماكو بقاء لنا. أكو جماعات من عندنا ما يريدون Stability لأن فسادها ومافياتها مستمرة. إذا صار Peace صار Stability، صار قانون، صار قانون صار شفافية Transparency، بعدين ما يقدر يبوك بعد، ما يقدر يهرب نفط، ما يقدر يبوك شيء، ما يقدر اختيالات كيف. فاحنا في هذا الصراع بين الخير والشر بالبلد موجوده، واحنا لا نصدق. وعليه لو كان لي محاضره 5 مفخخات حتى تستهدف لي 15 مفخخه يوميا، اخوك فاتح رساله بكيفه متصدي لهم من موسكو الى واشنطن الى مدري وين والى داخل بغداد. فاحنا نسعى ان يستتب الامن، مثلا المصالحه الوطنيه اساس الامن والاستقرار، العدالة الاجتماعية يعني سلم ما يتحقق إذا ماكو عدالة، فلازم نشتغل من أجل العدالة الاجتماعية حتى يصير السلم. ماكو مجموعة تشعر بالغبن، إذا أكو مجموعة إن شاء الله 100 واحد غبن لو يصيروا مافيا، لو يصيروا حرامية، لو يسوي مشكلة. فأريد أقول يعني إحنا نسعى إلى مجتمع متجانس وفرص متكافئة للجميع سواء إحنا ولا غيرنا، وهذا هو الدرب الصحيح. ومن ثم هناك مسائل أخرى، قصة الأمن وقصة الاستقرار بالبلد. يعني نحن معاهم، ليش ننطينا 500 ولا 1000 شخص يروح يقاتل من القوش وجوه؟ فد 150 منك، فد 500 600 700 إنسان، يمكن إذا 10% مشكلة في 70 واحد ينقتل بالمعارك. بس مع ذلك مستعدين حتى ندافع عن شعبنا، ندافع عن هذا الأهداف اللي احنا نفكر بيها وانت تفكر بيها، تنطي أمل للناس انه اكو أمل حتى لا يهاجر مثل ما تفضلت. هذا الانحدار يزيد، لا بالعكس اكو أمل تحرير ونرجع، واكو ناس تحرسنا وتحمينا من عندنا من شعبنا والى اخره من اجراءات. اما الحمايه الدوليه سهل نينوى، ابناء سهل نينوى، ابناء سنجار، ابناء اللعفر فقدوا الثقه بالحكومه انه تقدر تحميهم. وهذه منطقه وسط، منطقه ساحه معركه تنازع متنازع عليها. المتنازع ماذا يعني؟ مشكله. فلازم حمايه دوليه طبعا بعد ما بعد داعش، عندما تستتب الامور هذاك الوقت حتى تنحل وتعالج المشاكل تطمئن القلوب انه هذا بيته واستقرار دائم وليس مجرد اليوم اكو باكر ماكو، يوميا ينط عليه واحد. فمشكله هاي هي حمايه دوليه. واكو حديث الامم المتحده اللي صار وتشكلت في مكتب بانكي مون هيئه خاصه مستشارين كبار مرتبطين بمكتب بانكي مون حتى ينطون حلول للمستقبل القريب. شو نسوي حتى نحن المسيحيين بالمنطقه؟ نحن المسيحيين ونحن اليزيديين. فهذه الحمايه الدوليه قد لا يسر حكومه بغداد هذا المطلب، ولا ربما حتى اربيل يمكن زعلان علينا هذا المطلب، لكن انا عندي شعب انتهى اقتلع من الجذور، ايش بقى لي حتى انا اسكت؟ يعني من ينطيني كلام شرف؟ ومن يثق هذا الكلام الشرف؟ اذا كان منا ولا منك ولا من غيره؟
فهاي الحمايه الدوليه مطلوبه وعلى المجتمع الدولي والامريكان في المقدمه ان يتحملوا مسؤوليتهم، لان هم صاروا سبب في اباده والتطهير العرقي والاباده الجماعيه اللي صارت بحق شعبنا ولا بحق غيرنا. ولا هذه المكونات صارت في المناطق التنازع من سنجار الى بندلي. فعلي انه نحن قصه انه لصالحنا ولا مو لصالحنا، احنا ما قلنا يخلي المسيحيين وحدهم ولا الشيعه بوحدهم، لا. هذه المنطقه بها كردي، بها عربي، بها سني، بها شيعي، بها مسيحي، بها كلدو اشوريين سريان وهكذا، لكن مهمشين تاريخيا. لا اليزيدي ما مذكور اسمه بالقران، وشفتوا ايش صار بهم. ما معترف به بالقران كديانه، عقيده، كلهم كفار محسوبين يم الجماعه. اذبح بكيفك، اسبي بكيفك، نساء بيع المراه 18 دولار بايعها. واللي كل الصبيه وشابه يمكن 100 دولار. زين هذا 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 عصر العالم يتفرج، الانسان يصبح يعني بضاعه تباع بالسوق. وهكذا بالنسبه لنا، تطهير عرقي لاول مره ب 2000 سنه ما بقى مسيحيه بالمنطقه. ناقوس بندق اول مره بالتاريخ. فعليه نطلب نجدة استنجاد، انه ما عندي بعد ثقه بالناس اللي كانت تحميني. كانت عينها على النفطات جوا القاع، كان عينها على مصالح معينه، مو يمي اصلا. حكي بس يمي، كلام فضفاض حلو، انتم الاصل، انتم الفصل، انتم المواطنين صلاة، وانتم اهل البلد، لكن النتيجه غير شيء. لا اقصاء، دائما اقصاء، دائما تهميش، دائما اعتبار والى اخره. انا اسف اكو وراك اثنين. انه هي مثل ما تفضلت، هي مشكله الشعب العراقي، يعني هي مشكله. اي نعم، لكن هاي المنطقه اسوأ من مناطق بقيه، لان منطقه تنازع. هاي الفرق. اوكي. Yes, Excellency. Good evening. Good evening. To everyone. As a friend of your people, that part of the world, and a native Albanian, United States citizen, my background is similar to the struggling of your own life. The United Nations refugee from Yugoslavia, then became a priest here in the United States, was ordained on a bulletproof vest because evil forces wanted me that day to be dead. It didn't happen. Then later on, worked at Foreign Service of the United States State Department with George Bush Sr. and James Baker. And 1992, author of the Memorandum for Security Council of the World for dismantling of Yugoslavia forever. And I carry here with me probably 150 pages or something of that on Assyrian, Syriac, and Chaldean as one unit, as one people. Thanks to her, to Nahra, who supplied me with that, and of course others as well. First, I want to congratulate you for being a true, true encyclopedia of your nation and your country, which I hope and pray someday is going to be an independent country as much as any other country in the Middle East, prosperous and secure. Second thing, I can see from what others say and the way you present yourself, even though I did not understand all what you said, but a little bit, that you are a proven leader, a true leader. And I again hope and pray I see you someday the leader of your independent country. Next thing, there was a dismantling of Yugoslavia, former Yugoslavia, when I was preaching and talking about it for a few decades, starting at age 18, and everybody thought, hey, this is unbelievable. How can he even talk something like that? And later on, I was asked, how did you know that? Oh, I didn't know that. I did foresee it. My big question for you is, and I'm sure that you're going to have the shortest answer. Hopefully, yes.
is it proper, like we have now, the dismantling and gone Yugoslavia forever, never to come back, like Ottoman Empire, Byzantine Empire, Roman Empire, is it right for Iraq to have four independent countries working with each other, loving each other rather than killing each other? And those are your country, Nineveh, Assyrian, Sirach, and Chaldean, which is one, and you know that million times better than I do. That's one. And of course, Kurds, about their business, and Shiites, about their business and their country, and Sunnis, about their business and their country. And do you foresee that, and you do agree, that would be great for the Iraq, present Iraq, for all those nations, starting with yours, independent country, for the rest of Middle East and for the world, please. Hvala mnogo. Kako ide? Pa, ja sam Albanac, ali govorim... Ne govorim o srpski, jel? Govorim bolje nego Srbi I Hrvati. Bio mu nazor 8 godine, vidite firmu u Sarajevu. Odlično, odlično, odlično. Sorry, plutlam hašov, ali še ne, mahkene, sorry. Srbi, ja, nišan Srbaj. So, I'm very glad to have you here. Many times I mentioned your country as an example. One day you was, before First World War, your country was 90% Christians, maybe 10% Muslims, if I'm not wrong, yeah? You are 100% right. And later on, you became 10% and they became maybe 90, if not 90, maybe 85. Right. Yes, so this is our same problem in Iraq. One day we were more than 90%, and others were invaders and they occupied the land and they became like forces. Today they became 96%, 97%, and we are 3-4%. Same what happened in your country. But the drop in your country was sooner because your neighbors were controlling that region and very short change happened. So for sure, this is your opinion, but my community is so much, I can say, is not in one location, in one geography. All over Iraq, it's all over Iraq. And even the region we are asking for, Nineveh Plain, I can say that we are no more than 25% now. Maybe later some borders could be changed or cut, okay, we will become 35% maximum. And close to that, Yazidi, and then some Arab and some Shabak as well. So it is a combination of Iraqi society, that region. Is ethnically, it's not the same people, not same culture, not same language, not same even religion and domination or sector. So it is a little bit more difficult than yours. But still, we are struggling to have some region that the not extremist or the liberals and civil people are the majority, at least over 65-70%. That our legislations of that province will be more modern and more free and more secular, not to be extremist, either Islamist or something else. Yeah. I'm very happy you went that way because my next question is 100% interrelated to that. If there could be, or there is, a very strong Switzerland combined by three strong nationalities, German, French, Italian, which quite often had nothing in common with each other, and still being one of the most progressive and one of the most stable country on the face of the earth, and international monetary right. system there, why in Iraq could not be Nineveh plans or land or whatever you want to call it, that Assyrians, Sirach, and Chaldeans, and anybody else who wants to join them to have their beautiful country as strong as any other country or as strong as Israel itself? Do you agree that Yes, I agree. We should work something on that. Yes, I agree. But again, I will go back for the combination. Maybe you didn't listen well to me. There is another religion, non-Christian or non-Yazidi, either Shia or Sunni there. They don't accept that. She updated me on that.
Yeah, sure. Thank you for That's the problem. But Switzerland, all of them are Christians. Nobody say my religion is higher than your religion. Or it is me only and you are second degree citizen. If Falam no go. It happened to be that way. The founder of Lebanon, of present Lebanon and independent Lebanon that freed from Turkish Empire, happened to be Pasha Vasa, pure-blooded Albanian like myself from Shkodër, same region I was born. Then one other leader after Turkish Empire was destroying the world and eventually went towards self-destruction was one other pure-blooded Albanian Ataturk from Kosovo, now again the seventh country in Yugoslavia, and you know that very well. Yeah, I've been there. Thank you, I could tell. Pale, especially and, in Pale. And, and their language, yours is perfect, okay? Yes. As mine, you have you and I have something in common. And if that was so, that he could save Turkey, otherwise Turkey probably would not exist today. And then there were countless other people who helped other countries, including five popes or whatever. And Farouk of Egypt, so far one of the best leaders Egypt ever had. Well, would your nation be gracious enough to accept some help from some us Albanians, hopefully to see those dreams of yours and ours being completed? Well, thank you very much. We will try our best. We will see what God will help us. And it was first time before almost 1 month and a half. I was in leadership of the your church in Moscow. We met the high officials there about our suffering as well, and we called them for support. So we will see what can we do for this nation. And we are trying our best. And at last, the God will help. Yeah. Thank you very much. I look forward to meet you at your office there. You are very welcome. Nahrin is there, she can manage with you. She can coordinate. And a Security Council of United Nations. She can coordinate. Nahrin, she can coordinate with you now. Thank you. And you, your country were saying, Kakosti Bosanash Nemashti Hanjar. The crazy guys. Wanted to discuss and then ask a question, of course, to Rabbi Younadam. But we have a crisis within a crisis. And the crisis we face in the diaspora is we have a lot of divisions. And the longer we are without an umta, that we can even, I can take a flight. I can, one day when I have children, I want to send them back safely. And regardless of what we call ourselves, Syriani, Keldani, Ashuri, we all know we're one umta. And I'm really seeing more, I would say, beautiful things than negative things, that our people are starting to wake up. They're starting to wake up because our enemies definitely want us to be always divided. And the more divided we are, the more weaker we are. And I want you to explain to our people in Michigan, and that will be broadcasted to the rest of the United States as well as the international communities where our people are, that why it's so important to stay united, that regardless of what our political views are, regardless of what organization we work for, we have to remember what our mission is. We have to remember that we are facing a complete annihilation. As you all know, we are decreasing in very, very dangerous numbers, according to historians globally. So, لازمنا شيطي يوه كل خا أمتا. And when I say that, I don't want to compare ourselves as a separate section like Yazidis. You know, Kildani, Ashuri, and Syriani, we are one nation, and Yazidis are our friends, and so are the other minorities in Iraq. So when we are representing ourselves, please always remember that we are one. And the longer, and that goal, the mission that we have,
when we work together, like خدم خايدة خاصة, when we have wonderful leaders like Rabbi Younadam, we will push him even further because he is our leader and we are his support system. And this is something that's in the Bible. It's going to happen. The whole world knows that we are. And what the whole world, we do have a lot of friends in the world that are supporting Rabbi Younadam, that are supporting our mission. We have many wonderful people here too that are not even Nashadiyan, but they are in Christ, and even in other countries and religions. And we have to keep aiming at our mission and not lose focus. And I also want you all to hear, all over the world, and not only in the United States, I want Rabbi Younadam to explain why it's so important right now to put all of our differences to the side, because your children will never see Nineveh again if we do not do this right now. And the more I'm involved in our mission, I do see separations, and we really need to end it, because Armenians did not get Armenia by being divided. They were united, they stayed focused, and they made the impossible possible. And we fought for our lands that we're fighting for, that we're trying to establish our military units, our NPU, and give our strength to our leaders, like the Honorable Younadam Kanna. And please, Rabbi Younadam, if you can explain to people that we have been outside of UMTA for so long, that why it's so important to be united more than ever. Shukran. Thank you very much. That's my guarantee. Nahren, you spoke what we believe in. It's our principles. We have practiced that officially in Zawa, ADM. Assyrian Democratic, Assyrian doesn't mean the Church of East. Assyria means the name of this country, which is Mesopotamia, it is Ator, it is Babylonia. Same country, Babylonians, Assyrians are, yes, one nation. We are descendants of those people. Regardless, we are called, some of us, Sabian Mandite, and some of us are Chaldeans and Syriacs or Assyrians or anything else. This is our principle. We educate generations in this way. We are one. But as you said, some people, maybe some neighbors, or some trends, racist trends in the neighboring societies are trying to divide us all the time. And they pay for that. And they spend a lot of money just to destroy this unity, okay? And they find some puppet from here and there. They create parties, they create groups, they create everything just to divide us. But the people are so aware, so I can say the awareness of our community is so much, they couldn't push us out of the, I can say, process or the struggle. And this is more than 30. This, today is 11th. After a few hours, 12th is the 36th anniversary of Zawa IDM. We were in this direction. This is our principle, and we are in the same way as you spoke. We are one. But our abilities are not that much enough to reach everywhere, because my community today, my people today, they speak 12 languages. Minimum 12 languages. You start from Surat, and then you go to Persian and Arabic and Turkish and the French and the Russian and the English and Swedish and so on. More than 12. So we need some media, either it is TV stations or, let's say, to educate people that we are one. You cannot reach them one by one. Now, technology is so much easier. We are reaching everywhere by this Facebook or internet, but it's not enough, because I have generations and generations, they are not in Facebook, they are not in internet. So we need TV stations in every home that they have to listen about our history, about our interest to be one, because we cannot say just, we can say we are one. Yes, our history is one, our language is one, our destiny is one. When they were targeting us in Baghdad, they never asked, you are Syrianaya or Kaldanaya or so and so. They were targeting, he's Christian, he's Kafir, that's it. They never asked anybody that, what is your denomination or what's your sect or what's your, faith. All the Christians were targeted in Al-Dora, maybe some people from Dora are here, or in Sayyidatul Najat. Yeah, so
even among Sayyidina Najat, the Syrian Catholic, but I have some relative Chaldean, he was martyred, killed there. Because he go that evening to pray there and he was killed. They didn't say that this man is Chaldean, we will not kill him, we are killing only Syriacs. So I mean, you are right, but our tools and means are not that much enough. We have to fight for, to have tools and means to reach people. How can we reach people? Not only one declaration, maybe 100 or 1,000 people will read it, but others know nothing about. Again, there are some people, and they are abusing these divisions, either through church or through the names, or become leaders of some parties. 20 guys, 30 guys is a party, and they spend good money for them, and that's it. No, we are one. So I think we have started, but it's not enough. We have to speed up and to improve our tools and means how to reach people. Thank you very much, Nahred. تصويت على قرار الجامعة الدول العربية في إنشاء قوة عربية مشتركة وكان تصويت العراق بالتحفظ هذا أول تحفظ تحفظ صوت العراق بالتحفظ على هذا القرار في جامعة الدول العربية الشيء الثاني ما مدى إمكانية استجواب رئيس مجلس الوزراء السابق في مجلس النواب على تقصيره في أداء عمله تجاه الشعب وتجاه الحكومة وهل يمكن محاسبته قانونيا أم دستوريا وحاليا حسب ما نعرف إحنا هناك دعوة وقضية يقوم بها النائب فائق الشيخ لاستحصال بعض التواقيع لغرض رفعها إلى محكمة عدل دولية والسؤال الأخير ما موقف البرلمان العراقي من عاصفة الحزم تجاه شعبنا في اليمن وتجاه القطر الشقيق اليمني عفوا ما سمعتك شنو ما موقف مجلس النواب العراقي من عاصفة الحزم التي تقوم بقيادة المملكة العربية السعودية تجاه الشعب تجاه القطر الشقيق اليمني وهل من الممكن استخدام هذه القوة في تحرير العراق من داعش وشكرا بداية حكيت على ال طبعا اسئله خارجه يعني الندوه لكن مع ذلك راح اجاوبك يعني ما كان ضمن حديثي ولا العلاقه بالقضيه بس مع ذلك راح اجاوبك جنابك محامي بدايه المؤتمر اللي صار بشرم الشيخ وتفضلت بقوه عربيه حقيقه انا اسف ان اقول انا امثل العراق في مجلس التنفيذ اتحاد البرلمان العربي لم يتفق السنة والشيعة قالوا ينادم يمثل كلنا يمثل العراق وقبلت بها صار لي سنة خامسة يعني المشكلة أنه الإخوان الخليجيين دائما مع بعض في مجلس التعاون الخليجي في مواقفهم تكتل يعني إلى حد ما يعني إحنا والجزائر ولبنان أقرب إلى البعض يعني مو بهالهوى هذا بقية الدول هي تشوف الله يساعدها ليبيا ولا مصر ولا سوريا فبالتأكيد هذه تشكيل هذه القوة في هذا الظرف يعني شنو كان أمامهم أجندة هي يمن يشكل قوة عربية لربما قد تنوب عن قوات دولية على الأرض سواء في سوريا ولا في العراق ولا في اليمن ولا في غيرها بالتأكيد هذا تدخل يعني عدم احترام إرادة الشعوب تدخل في شؤون داخلية فشفنا نتائج سياسات الجامعة العربية في ليبيا وشفناها في غير مكان وشفناها في سوريا يوم اجانا نبيل العربي ساعة زمان تكلمني على بشار قال بشار قال السوري قلت له تحكينا شوي على غيرها فلان شي فلان شي فلان شي قال والله صح نسيته قاموا يشكروني القادة العراقيين هاي واحد اثنين قلت له انت فارض حصار على سوريا عبالك راح يعني يس الاسد يجوع بشار ولا انت جاي تدمر المجتمع طريقة التغيير النظام بتدخل خارجي دائما تجيب نتائج سلبية يعني شوف ايران كم سنة صار لها صراع اخرها اجت على الحوارات المفاوضات فمشكلة أنه يفرض قوة عندهم بالتأكيد نية أو نوايا تدخل عسكري عربي بالنيابة عن دول عظمى في هذا الصراع الدولي وهذا مو مصلحة وطنية بالتأكيد ولهذا كان قرار العراق متحفظ لأنه هاي القوة ما تجيب غير البلاء على نفسها وعلى الدولة اللي تتدخل بها سواء كان سوريا ولا يمن ولا العراق ولا غيرها حقيقة هي لازم أهل البلد هم يعالجون مشاكلهم بنفسهم نساعدهم نعم ندعمهم نعم رعاية دولية نعم لكن تبعث قوة مع عبد الناصر بعث قوة سابقا
سوى بيمن قبائل عشائر إلى كالتشر مالها نروح مؤتمرات البرلمانات يجوا لي سبعة يمنيين خناجرهم كلها هنا حاط خنجر مالك قدام يابا خنجر مالك ينزعها يقول لا هذا شلون يصير ينزع خنجر مالك فتريد هسه القوة تروح هناك يعني بزمن الرسول ما قدروا يجيبوهم الإسلام إلا أن نزل إمام علي يلا قنا على عشيرة همذان وشوية كم واحد فعشائر اليمن يعني تتورط سعودية إذا استمروا بهالسياسة هاي تتورط سعودية ورطة لربما كان فخا للإيرانيين بس إيرانيين أذهياء ما تورطوا بس سعودية راح تتورط أنت سامعيها النكتة ولو خواتي قاعدين مال الصراع العراقي الإيراني الموند الفرنسية سوت فت كاريكاتير صاحبنا أبو بغداد ضرب شلاق لصاحبه ذاك الثاني فذاك اللاق من داري قال له أنت رجال جر رجلك فنفس الشيء راح يصير بيهم قال له انت اذا رجال جر رجلك وتورط بها 68 فقصه تدخل يعني مشكله اوكي اثنين عندك المالكي والمحاسبه مو المالكي وانما الكل متعرض للمحاسبه ولا واحد من عندنا يكون مستثنى فلكن شلون وين على كل يعني ما ادري وين توصل هل انه يقدر يحصل له اصوات يقدر يحصل له كذا ليش هو بس هسه عندنا انفستيجيشن كوميتي سقوط الموصل او سقوط نينوى ثم اسقاط العراق ما كان بوحده المالكي كان اجنده اقليميه متناغمه مع بعض القيادات في الداخل مو بوحده المالكي بهالمسؤوليه يتحملها اكو ناس اخرين من المنصات الاعتصامات اللي كان منو كان وراها وشون دخل السلاح للبلد من خلالها وشون قاموا يغنون نحن حنا تنظيم القاعده ومدري ايش نسوي فقضية هي أوسع من هذا فاليوم احنا طوينا صفحة لأنه قالوا يا ما معناه مو مع عفى الله عما سلم لكنه لربما نحن مشغولين بالتحرير حاليا التحرير مثل ما أنا قبل شوية قلت الدواعي السادة حلوقنا ففعلا الدواعي السادة حلوق الجميع حاليا أما الموقف من عاصفة ويمن وتأثيراتها بالتأكيد المخطط كان لربما بحرب أقليمية أستاذ باسم الصبح حكى ما كان متفائل أنه قد تتطور هذه الحرب وتكون فعلاً إيران مستعرة بكل المنطقة لكن الدهاء الإيراني ما ورط حاله ما تدخل يمكن من تحت الطاولة هو مساندهم مساعدهم لكنه ليس فقط الحوثي بوحدة يقاتل وهناك بقايا من بقايا النظام السابق علي صالح وغيره يعني صاروا معه فأخذ طابع آخر يعني الصراع فبالتأكيد إذا تورطت الدول بالتدخل راح تنتشر هذه النار تصير تتحول إلى حرب مذهبية وهذه كفر. Hello everyone, my name is Darwin Giles and I'm officially with the Michigan Republican Party. I'm very delighted to be here. First of all, thank you Niren for inviting me. Hearing a lot of very important and insightful communication and discussion here and even political debate. I have a lot of individuals who are very interested in the crisis that is happening, and I've actually even been a part of bringing awareness and education to the crisis in the Middle East. And I would like to take back to the audience that I have the privilege of working with on an ongoing basis. Is it possible that you can express who, possibly with the 2016 election coming up, and America's going to have a serious interest in resolving the conflict in the Middle East. Is it possible to name someone or possible candidates that you would be willing to put your support behind, or whether it's the Syrian, Chaldean, even the Arab community, which presidential candidate would you be supporting? Is it possible that you could discuss that, possibly? Well, first of all, we feel that America's our second home since like 2 years here, but still am fully Iraqi, not American citizen. Maybe I have no right to do something here. But for sure, we will be very positive and cooperate. With those people who feel and who cooperate positively with us, for sure. But maybe I will give the answer for my friends here if they want to add something, Rabbi Yosef. But again, I will say I'm not an American citizen, but for sure who support us, we support him. And I think the world is a small village now.
every single positive point in Iraq reflect positive here and opposite. Every negative thing there reflect negative here. So we have to be in coordination, we have to be in cooperation and for good. Because today, the problems in Iraq are the product of the wrong policies of the governments, either local or America or others in the neighboring countries there. So we have to admit and we have to try to find new solutions and to put an end for that bloodshed and to really succeed with the freedom and democracy and the blessed principles we raised in 2003, human rights, women rights, and the equal rights and the justice in that region, social justice. So, I mean, we were dreaming of these things, but my friend or some of our neighbors, they were not that happy of that. So maybe the big mistake here is that the high officials in America, some high officials, decision makers, one day in the Middle East, today they became very simple staff there. Each one of them is pulling America in the opposite direction with the other. Some are pulling me with this community against the other. The other one is pulling me with the other community against the other, and America becomes a part of the conflict. So these are wrong policies. We have to think about it, we have to find solutions, and to cooperate with the local people here for sure, to elect somebody who understands very well and give enough and right solutions for these problems in the Middle East. Because Middle East, as I say, this is my second home. Middle East, at this is a market, is I can say energy, is economy for America, and job opportunities, and development, and everything, investment, everything. So we should think about and do the cooperation, but sure you will do it with Nahrain and with Mr. Ashour or Mr. Manhal. They are people of this district, and I think they will be positive with your suggestions. So, is there anything specifically that the American people or even leadership can do specifically? Is there anything that you could ask of the American people or the American leadership, anything specific that we can do now to help be a result to this conflict? I could understand, sorry? American people, ما لازم تقولي مساعدي. Well, first of all, we have at least the urgent issue is the humanitarian side. That's one. Second, to increase the influence of America and effort of America to get speed up, get right of those Daesh and ISIS. And at the same time, to put some pressure on those friends who America think they are allies, to bring them for reconciliation, to bring them for peace peaceful solutions. We will be very delighted to see America's role there to be patronizing everything, not to be a part of the conflict, but to be a part of solution, same as Belfast, the Good Friday, same as Berlin Wall. So we think that you have to think in this direction and to push your leadership here in this direction as well. And the humanitarian side as well. You have so many churches or charities or I remember OFDA, for example, how they were supporting. When I was a kid before almost 40 years, I remember the USAID coming to North, the floor and the food and these things. So unfortunately, Europeans and America, they are dealing through United Nations. And United Nations is burning over 60% of the fund for their expenses, for their own expenses. It is very high. Maybe if you do it yourself through your friends in Iraq, through local NGOs there, and you have enough consulates in Erbil and Baghdad, and you know a lot of people, so you can do it, and expenses will be no more than 10%, maybe, not 50, 60%. So, and there is no any slogan or sign of America there. It is United Nations. Who is United Nations? Maybe China, maybe Russia, maybe somebody else. So America is behind the curtain. So it will be much better that America to be exist there with America sign, USAID or USA efforts, humanitarian efforts. These two points are the most essential, in my opinion. Thank you. Excellent answer. You're welcome, Ram. We have Ms. Nadal Garmo here, who attended the event for the Honorable Younadam Kanna from Iraq.
and she is a humanitarian hero. She has been to Iraq, to Umta, over 20 times and is hands-on with our people there to help them in whatever needs they need in the crisis. And thank you so much, Nadal, for coming here and for your support. And how do you feel about how the event went with Rabbi Younadam? From the first moment I met him, I think it was in Iraq, he told me, I respect your work and I'm there to help you. And I complain about the corruption and about some of the leaders there and also about the bribery issue. When you take donations, it should be all donated. Nothing to do, to be used for political reason, for hidden agenda. And you know what? And he told me the same thing years later, and I met him a couple of times, and he always called and checked on me and my charity work, and that's all I am there for. You know, I sponsor many medical containers from many American organizations, especially the World Medical Relief, and then, you know, I'm their ambassador of health to Iraq and Kurdistan. And what's good about him, I respect him because I really believe in him as a Christian leader, and what I like about him, he believes in the same thing. No discrimination. He helps everybody, regardless of color or regardless of religion or color, and that's what I like about anybody who does this. He's a good leader, and plus he's educated a lot. Extremely knowledgeable and educated. Yes. And Nadal, do you feel that our people with the NGOs that are working to help them, do you feel that they're getting enough humanitarian need? How severe, since you've been there over 20 times, you're the perfect person to ask, are Suraya there? How terrible is the situation, the severity of it? Very terrible. It's very sad. Sometimes, you know, when I am alone, I think about them. When I'm driving, I get tears in my eyes. And you know, I think, you know, when you are on Facebook, sometimes people tell me you don't sleep. No, I listen to them. Sometimes people overestimate my work and they just tell me all their stories, their suffering. I have people wants to commit suicide by me just talking to them. Sometimes these people need some shoulder, somebody to listen to their problems. Even like, I know people that are two men and a woman, from me talking to them, and they know that they saw me there. You know, I saved their lives just by talking to them. You know, people need money, just a little bit money for them to take a taxi because they have nothing, no car to go to the hospital. They need money to buy food. They need money to buy medicine, which also there is no medicine, by the way. So that's what falls apart. I do medical missions, and that's why people think, why I'm going 20 times? Why I do fly and 14 to 16 hours, one straight flight? I always answer one question, if I save one life, it's better than nothing. Thing. And that's my mentality. Yes, they are in desperate help. You see people, 60 to 100 family live or sleep in one room, like one small hall, okay? And they are sleeping all together. I remember one of my, not this trip, the one before, I had $3,000 left. So I went at 11 p.m. at night. I woke them up because I found out where the hall is. You know, I had to give $50 each family. They were 60 families, exactly. Do you believe it? They start kissing my hand and my head. So I start crying. They said, and they were happy. They were clapping. And I said, they said, why are you crying? I said, because it's only $50. My God, I'm ashamed of doing that. I need to give you a lot more, but I don't have any more money left. So they need the money because I saw a pregnant woman through one of my mission. She was 6 months. She told me, actually 7 months pregnant. She told me her story. She told me what ISIS did to her, how she left, and they didn't give her a minute to change. She had to walk 8 hours, 7.5 hours in the sun, which was the temperature 120 to 130. And 2 days later, I go back to visit them to give them some money to help them. You know what happened? And she was complaining about symptoms, very bad symptoms of her health. Honestly, I asked her husband, where is that girl? I brought her some money to give her money and to go to the doctor. He told me she got transferred to the emergency room. We are losing the baby. So that broke my heart. How many women are like her, you know? Absolutely. These are simple stories. Absolutely. And do you believe that we had the wonderful Angelina Jolie that went to the northern part of Iraq and she saw what was happening to our people and our friends firsthand?
Do you believe that more celebrities, especially the ones in the Middle East that are amazing, popular singers, even Americans know about them, and the, you know, since we have the wonderful MEA that broadcasts to the entire Middle East, do you believe that more celebrities should join in on this mission? Yes. And should actually go to, yes, Iraq, to a Middle Eastern country that is facing complete destruction? Absolutely. I need to let people know that not all Iraq is dangerous. I'd be lying if I tell, sometimes people tell me, you're not afraid? I tell them, no. There are a lot of areas are still safe. North part of Iraq is safe for the Christian people. And Yazidi, we need to help Yazidis the most because they have nobody. Maybe we help our people here because we are well known. The Christian people here are very close community. We help each other. Mm-hmm. But Yazidi have nobody. They sold their women. And they're women our friends for thousands of years. Exactly. And they are so peaceful and they're, mm-hmm, beautiful. The children are sleeping on the sideways and the freeways. Do you, mm-hmm, believe that? And these people, these children need help. So we need to support them. Celebrities can do so much, mm-hmm, and a little bit of money can help. Mm-hmm. Everything adds up. If we all join together and make medical missions and anything, food, clothes, medicine, anything, medical supplies, anything that people can think about, money, mm-hmm, it can save thousands of families. It's very easy. Absolutely. Thank you so much, Nadal, for everything you do. Thank God bless you so much. You, and you please too, continue to help our Suraya and our friends. And I need to tell people our organization is One World Medical Mission.org, and it's we help not only Iraqis, we help Christian people, we help Yazidis, we help everybody that's in need, because before the ISIS was also Muslim people, which they are my country also, and also I've been to Honduras and Africa and some other countries. The world is in need of people, good people to help. Absolutely. Thank you. Thank you. We concluded the event today with the Honorable Younadam Kanna from Iraq, and the amazing event went outstanding. He updated all of our people on the latest information and the truth about what is exactly happening as a leader in our nation. And Rabbi Younadam, how do you feel that the event went today? Well, first of all, we gave them 3 hours at least, and mm-hmm, we talked, and then we gave chance for them to address or to ask at least. So it was very successful, as they say. I don't know. Mm-hmm. They have to assist and they have to evaluate. So it seems they are satisfied, and we addressed to them about the situation in the country, mm-hmm, and what you should do, and what's our message for America or for other people in diaspora, what to do regarding the refugees, regarding the political security situation in Iraq, and the reconciliation and rehabilitation and the construction of the infrastructure and other things, other points. And to get rid of this proxy war in that region, not to be a part of conflict, but to be part of solution for America and the friends and ourselves. So this was, I think it was not bad. I agree, Rabbi, and I actually spoke with a lot of the attendees, and they are so impressed with your knowledge, a true knowledge that you have of our nation there and our people here in the diaspora. And we also are wondering, when are you going to come again and visit our people throughout the countries, and, you know, especially in the United States, since we have a large population here, and just keep our people more together and united and informed on the latest developments that are happening there? First of all, we will be busy with the liberation of Nineveh Plain and Nineveh Mosul itself. That's the main target of us now, right now. It depends if it's liberated within 2 months or later 3 months, and after that I will be free. But if not, we have to be standby in coordination with the government, with the KRG, with Baghdad, and even with the friends outside of country to speed up the liberation of Nineveh, to make those people, 160,000 people who fled from Nineveh and from our community, to come back there, and other communities as well. So I'm not sure exactly, because the battles are now in Tikrit, between Tikrit and Mosul, and it may take some weeks, I'm not sure. It's possible Anbar, and Anbar also will take time. So maybe Mosul will be the last. And before Mosul, still we have Hawija as well. So we will see how long time it will take. After liberation of Mosul, for sure I will be free.
and can come. That's great, Rabbi. Yeah. And as a Sureta, I'm in Michigan, and from, originally from UMTA, born there, I want to thank you for your wonderful visit and updating our people with extremely important information. And we thank you, and thank you. We have Father Frank here and Darwin Giles, and they have concluded the event with us and stayed from the beginning till the end, supporting our cause, and we thank them immensely. And gentlemen, how do you feel that the event went with the Honorable Younadam Kanna? I believe the event went very well. I believe excellent answers concerning the 2016 election, concerning the humanitarian aid, and Americans being a part of the solution in the Middle East. I think those are very frank and straightforward solutions that we need right now on the ground in Iraq. And I'm an advocate, as I continue to do and educate on the crisis in the Middle East. And I'm just honored to be here. Thank you, Darwin. We're honored to have you, and thank you for all your efforts. And Father Frank, how do you feel, especially after your wonderful speech that you gave, so powerful? That's great. Well, amazing. It's vice versa, same both of you, okay? I do think it's the right direction, the right steps. We have to be, all of us, visionaries. And without the right visions, we get nowhere. My feeling is this: today, really and truly, all of us, in one way or other, were pointing toward the visionary solutions. And that is the best hope for that part of the world and the whole world, including our beloved United States, no question about it. And I definitely want to say, both of you, as young, lady and gentlemen, are great visionaries for here and there and everywhere, and of course we are going to work as a team. Absolutely. I definitely agree. And you know, this is definitely, this crisis is so large that we need all of our people and our friends, our amazing friends like yourselves, to assist and aid this amazing cause that is, I believe, a direction that we are being led by God, and it's something that's in the Bible, and it is bound to happen. And even though we are suffering here, there's a great result at the end, and I truly believe in your words and both of your words and all of our leaders today that spoke today, that we have a great, amazing mission ahead of us with a very, very nice result. Well, your optimism is to be commanded, and we all of us have to be very optimistic, because that's a great step. And in the way you stated, it's extremely, extremely tragical what is happening. And of course, for many people throughout the world, and we know that, and we learned that from media and in different ways. And of course, we have the share of our problems in our beloved country, United States. No question about it. But what we have to apply, hopefully, all of us in the future, power of prayer and power of persuasion. Mm-hmm. Myself, all my life, I believed in those two powers. Before I became a priest, during my priesthood, later on when I took the leave, although I remain a priest for the rest of my life, it's normal, it's dogma. But two powers we can never, never, never underestimate. We always have to count on them. The power of persuasion and the power of prayer. Absolutely. Thank you. Amen. Thank you. Thank you, gentlemen, for joining us today and supporting our cause. We really appreciate amazing friends like this. And we continue to ask all of our friends throughout the United States and throughout the world to please join this crisis that we are facing. This is historical. This will document every history book in the world. And you have to be part of this amazing mission. We thank you, and God bless you all.